ስጋ ርእሲ ደብረ ጽዮን ቆሪፅና ባስመራ ዘያምፀና ሰዚ ጉዳይ ክውዳእ የብሉን ግን ክነምፅኦ ኢና ክሳዱ ቆሪፅና ግን እቲ ደቂ እረይ ነዚ እወ ኖ ንኤርትራውያን ብጥራዩ ንተጋሩ ብክልተ ንኣፋ ክንሪዮም ኢና ወጠባ ከምቲ ኣቦ ሓቁ ዮሃንስ ኣብ እምዱርማን ብክልተ ጂነ ዝረአ ዘሎ ንሕና ከዓ ብክልተ ንኣፋ ክንገብረሎም ኢና ኢና መፅኦም ክርእይዎ እዚ ነዚ 20 ዓመታት ኤርትራውያን ሰብኡት እንተኮንኩም ንዑ መፂኹም ባድመ ወሰድዋ ፀሓይ ክተብርቕዋ ትኽእሉ እኒኦም ፀሓይ ኣብሪቕና ኣለና ባድመ ረጋጊፅና ካ ወሲድና ኣለና ባድመ ፀሊኦም ፈትዮም እዚ ተሓቂ እዩ ስለዚ ክንረኣየና ማለት እዩ መን በዓል ስረ ማለት ኣብዚ እዋን ትግራዋይ ዝሃድመሉ ውይ ዝብለሉ እዋን ስለዝኾነ እትኦም ኩሉ ዓመት ምስኦም ብሕልፊ እትአን ኣናፁ ዘለዋ መቐለ ከነምፀን ምዃንና ናይ ግዜ ጉዳይ ምዃኑ ደቂ ረ እሞን ብሉ ናይ ግዜ ጉዳይ እዩ ከን ኣናፁ ሒዞሞን ዘለዋ መቐለ ኣብ ኣስመራ ክነምፀነን ብክሳደን ሓኒቕና ኣላቃ ዶ ናዝራዊ ናዝራዊ ኦኬ ና ሕጂ ግርም ኣለኻ ሕጂ ግርም እዮም ደቂሶም እዮም ኢዶም ሓፍ ኣቢሎም ኦኬ ከውርደካ ሕጂ ግርም እዮም ፀዊዐ ዘይትምልሱ ከውርደኩም ስትኮ ኣለካ ዶ ሓጎስኩም ክትገልፁ ድሕር ኮይንኩም ኣብዚ እዋን ዝኾነ ኤርትራዊ ሙሉእ ዓለም ዘይሕጎስ ኤርትራዊ ክኸውን ስለ ዘይኮነ ብሓጎስኩም ኣብዚኣ ናይ ስንኩላን ስደዱል ናበጃኹም ሳ ክትገብሩ ትኽእሉ ኢኹም ሓጎስኩም ክትገልፆ ብዘረባ ስለ ዘይኮነ ወይ ሻምፒዮን ስለ ዝሰተኹም ወይ ቢራ ስለ ዝኸፈትኩም ወይ ዊስኪ ስለ ዝሰተኹም ዘይኮነ ሓጎስኩም ነቲኦም ንዓና ሓፍ ደው ኢሎም ኣብ ኤርትራ ሰንኪሎም ዘለዉ ንሶም እዮ ዝኩሉ ጅግንነት ዝገብሩና ስለዚ ንዖም ብከመይ ገርና ከም ንሕጉስ ክንከውን ኣለና ማለት ንሕና ኤርትራውያን ኤርትራውያን ክንጨኑ ድሕር ኮይና ነቲኦም ኣብ ዓድና ውፅዓ ዘሎ ክንሕጉዞም ኣለና ዘረባ ጥራሕን ሓጎስን ኣይንኹን ንሕና ኩሉ ግዜ ክንነገረኩም ኣለና እቲ ቀንዲ ዕላማና ንሕና ከም ኢፒኤልኤፍ ግደቪዥን ነቲ ውፁእ ኣብ ኤርትራ ዘሎ ክንሕጉዞ እዚ ንገብር እዚ ንገብሮ ኩሉ ግዜ ኢንፎርሜሽን ነምፃልኩም ዘለና ሲ ቀሊል ኣይኮነን በዓል ወጠባ ይኹን በዓል ኣነ ካልኦት ካድሬታት ኣብዚ ገዛ ዘሎ ሓበሬታ ክርከብ ድሕር ኮይኑ ብቴሌፎን ደዊልካ ብገንዘብካ እዩ ዝመፅእ ማለት ኣብ ሕልፊ ኣብዚ እዋን ስለዚ ሓጎስኩም ንክትገልፁ ድሕር ኮይንኩም ኤርትራውያን ድሕር ኮይንኩም እዚ ሓጎስ ከይሕጉሰኩም ድሕርኩም ኣብዚን ፕሮጀክት ናይ ስንኩላን ንገብሮ ዘለና ዝኾነ ኤርትራዊ ክሕገዝ ኣሎ ብዘየገድስ ኣነ ኣብ ካልእ ሮሚየ ዝነጥፍ ኣነ ከምዚታት ኣይሰርሕን እዩ ስንኩላን ናይ ኩላትና እዩ ንሕና ኣብዚ ሽም እንረክበሉ ሓገዝ እንረክበሉ ነገር የለን ግን ሃገራውያን ስለ ዝኮና ብሃገርና ስንሓምም ብህዝብና ስንሓምም እንታይ ክንገብረሎም ኢልና ንገብሮ ኢና ኩሉ ግዜ ስለዚ ይርዳእና ኮቪድ መብዛሕትኡ ስራሕ ብየላን ግን እቲ ዓቕምኩም ክትህቡ ትኽእሉም 10 ቅርሺ ድኹን ወላ 100 ቅርሺ እቲ ዓቕምና ነወፊ ንስኩላን ንዘክሮም ሲትኮ ኣለካ ዶ ክነውርደካ ኢና ሲትኮ ኦኬ መን ከም ኣለካ ኢትካሓፍ ኣብል ሞ ቀይሓል ግሰ ክህበካ ሳሓል ከም ሃገር ኣለካ ዶ ሳሓል ከም ሃገር ኦኬ ውሪድካ ኦኬ ኦኬ መፅኢካ ሓለፈ ንሪምና ኦራይድ ሞ ንዓ ዓዲ ሽሩም ኣለካ ዶ ዓዲ ሽሩም ኣለኹ ኣትሽሩም ከመይ ኣምፂኹም ወዲ ጣባ እንኳዕ ሓጎሰና ልዑል ዝኾነ ይኹን ኣነ ልዑል ዝኾነ ይኹን ወዲ ኤርትራዊ ዓወት ይልማዱ ምናልባሽ እቲ ዝሓለፈ ብጣዕሚ ነዊሕን ማለት ማንም ዚ ሃገር ነዚ ክፅም ተፀሚሙ ክሓልፍ ዝኽእል ኣየሎን ህዝቢ ኤርትራ ግን ጥሜት ከይበለ ሓክምና ከይበለ ዚ ኩሉ ተፀሚሙ ዝሓልፈ ሎሚ ከምዚ ኣብዚ ምብፃሑ ልዕሊ ዝኾነ ይኹን እቲ ክቡር መን ፕረዚደንትና ነዚ ኣብዚ ከምዚ ምርኣዩ ኣብዚ ምብፅሑ ብጣዕሚ እንታሽምኸውን ንዓናኻ ንኩላና ዮሃና በዓል ወዲ ጣባ ሪምና ኩልኩም ኣብዚ ዘለኹም ከዓ እቲ ኩሉ ዝተቃረስኩምሉ ዚ ከምዚ ምብፃሕና ናብ ሓቂ ዘሐጉስ እዩ እዚ ናይ ስንኩላን ከዓኒ እዚ ብዚ ሪም ኣብዚ ሩም ዘሎ ወይ ድማ ኣብዚ ዝሰምዕ ኩሉ ማለት ኣብዚ ኢዱ ዘይዝርግሕ ሰኣሎ ኢለ ሓስብኒ ልዕል ዝኮነ ይኹን ግን ኣብ ሩም ዘይኣትዉ ወይ ድማ ኣብ ዝኮነ ዚ ናይ ታሽሙ ዘይነጥፉ ስለ ዘለዉ ኣብ ከባቢና ዘሎ ከምዚ ንገብር ኣለና
እንዳበልና ኣንንገር እምበር ዝብዝሩም ዘሎስ ኢዱ ዘይዝርግሓሎ ኢለ ኣነ ኣይሓስብ እኒአ። እቲ ትገብርዎ ዘለኹም ከም ብጣዕሚ ማለት ፃማ ክትረኽቡ ፃማ ምርካብኩም ብጣዕሚ እየ ዘተሓሽሙ ትኸውን። ኣነ ሓንቲ ካሓተን ዘለኹ ግን እዚ ኣብዚ ኣብ ትግራይ ዘሎ ርሳሕ ዝኾነ ጉጅለ ቅድሚ ሕጂ ኣብ መዓስከራት ቅድሚ ሕጂ ኤች ኣይቪ ዛ ንኣሽቱ ኣዋል ዝሸረ ከም ሸራምጡ ኣምሲሉ እቲዩ ብዙሓት ቆለውዕ ኤርትራውያን ዋላ መንእሰያት ዋላ ኤርትራውያን ንኣሽቱ ድሕቲ ዕድመ ኮይኖም ካብ ከባቢ ዶባት ዝኸዱ ንኩሎም ተለኪሞም እዮም። ሕጂ ሎሚ ኣብዚ ቀንዲ ተሓሳስበና ዘሎ ብዙ ሓንቲ ዘይፈልጡ ኣብ ማዓስከራት ዘለዉ ቆለዉ ኣለዉ። ሕጂ ሎም መዓልቲ ኣብ በዓል ማይ ፀብሪ ዝነበረ ኩናት ነቲ ናይ ማይ ፀብሪ ዝነበረ ናይ መንጎ ማይ ዓይንን መንጎ ማይ ፀብርን ዝነበረ እቲ ቢንቶ ሰቢሮሞ ናብቲ ማዓስከር ገጾም ተፀጊዖም ኣለዉ። ሕጂ እዚኦም ኣብ ማዓስከር ዘለዉ ስደተኛታት ብከመይ መን ክታሽሙ ክኾኖም ይኽእል? ንሶም እዮም ቅድሚ ሕጂ እቶም ኣብቲ ከባቢ ዝነበሩ ምልሻ ገለመለ እዮም ነቲ ማዓስከር ሒዞሞ ኣብኡ ዘመሓድርዎም ከም ፖሊስ ገምገለ ኮይኖም ነሮም። ሕጂ እዚኦም ከዓ ዘይገብርዎ ንኤርትራውያን ዘራኸቡ መሲልዎም ዘይገብርዎ የብሎምኒ ምናልባሽ ነቶም ኣብ በዓል ኣምሓሩ ኣብ ኦሮሞ ዝነበሩ ዝገብርዎ ዘለዎስ ንሪኦም ኣለና ኖ። ሕጂ ነዚ ነገር እዚስ መን ክከታተሎ ኣብ ከመይ ከም ዘሎ ኣነ ነዚ ክሓትት ዝደሊ ካልኣይ ከዓ ነዚ ኩሉ ዝግበር ዝነበረ ኩሉና ንፈልጦ ኢና። እዞም ኤርትራውያን ዕሱባት ኮይኖም ኣብ ሃገር ክምለሱ ዘይክእሉ ብሰንኪ ገበኖም ዝገብርዎ ዝነበሩ ቅድሚ ሕጂ ንኤርትራ ንክትእገድ ዝገብርዎ ዝነበሩ ዋላ እውን ሕጂ ኣብዚ ናይ ኣንበጣ እውን ርኢናዮ ኢና። ኣብ ናይ ኣንበጣ ኣብ ናይ ኮቪድ ተባሂሉ ናይ ኤርትራ ዋላ ሓንቲ ዘየውፁ ናይ ኮቪድ ክበሃል ከሎ ኣብ ማዓስከር ዘለዉ ስደተኛታት ተባሂሉ ወያኒ ይሕገዝ ነይሩ። ድሕሪኡ ከዓ ናይ ኣንበጣ ኢሎም ከዓ ንርኢና ኢና ኣብ ሃገሮም ዋላ ሓንቲ ዘይገበሩ መብዛሕትኦም እኳ ኤርትራውያን እንተዘይኮኑ ግን እቶም ኤርትራውያን ከዓ ንፈልጦም ስለዝኮና እዚኦም ሰባት እዚኦም ከ እንታይ ማለት እንታይ ክንፅበ ንክእል ካብኦም ወሪድ ኣለኹ። ቴንክ ዩ ወጠባ ኣለካዶ ኣብዛና ወዲ ሽሩ ቴንክ ዩ መጀመርያ ሪምና ኣብ ፌስቡክ ኣድራሻ ናይ ገንዘብ መስደዲ ከመይ እዩ ነገረና ብሎ ከለዉ ሰደሎም ኣለኩ እኮ የንብብዎ ኣለዋ እምበር ንሰደሎም ኣለን ኩሉ እቲ ኢንፎርሜሽን እቲ ሽማት እቲ ዓዲ በብሓደ ኮ ንሰደዶ ዓመታት ናፈላለ እንዲ ብዝርዳእ ጌርካ ተጌርካሎም ፅቡቅ ካልእ ግደይ ሓርበኛ ግደይ ተስፋ ፅን ብሽሞ ግጣባ ሚኢት ዶላር ኢላ ኣላ የቐኒልና ሓፍትና ኣብ ፅቡቅ መለስ ኩልኹም ፕሊስ ኤርትራውያን እዚ ከምቲ ሪምና ኩሉ ግዜ ክዛርብ ከሎ ከምዚ ሃይለ ቃል ከይመስለኩም ናይ ሪምና እቲ ናቱ እንታይ ዝበሃል ኣፕሮችኩም እዩ ሃይለ ቃል ኣይኮነን ባህሪ ናቱ ኮ ስለዚ ለመድናዮ ኢና እምበር ተቐደም ከምኡ መስለና ነሩና ዓና ዋላት ክንጅምር ከለና። ስለዚ እንታይ ካብ ምባል እዩ ዝብገስ ዘሎ ኩልና ካብታ ንሰትያ ሽጋራ ድያ ሻህድያ ቡድ ደገ ወፂና ካብኣ ንእሽተይ ንመቕሎም ነቶም ስንኩላና ናህና ሓላፍነት ኤርትራውነት ናይቲ መግለፂ ኤርትራውነት በዚ ዝጅመር ሞ ኣይቲ ሕመቆ ክብል ስለደለ እዩ። ስለዚ ኣይቲ ኩልኩም ኤርትራውያን ኣነ ምርፅንታ ደልየኩም ኣይመስለንን እዩ በዚ ዘመስከርኩም ሰባት ኢኹም ግን ስለምባል ስለዝበሃል ጥራይ እዩ ብከም ራእይዎ ቴንኪዩ። ኣብዚ ሪምና ኣብዚ ሩሙን መንዩ ፅሒፉሉ ሓደ እቲ ምስ መን ኮንታክት ክንትገብር ብዓሪምና ክነብሩካ እዮም 200 ዶላር ብሽም ወዲ ጣባን ብሽም ሪምና ንሂበሉ ኮይኑ ኣሎ እታ ኒክነይም ድገማ ኣብዚ ኣብቲ ሎቢ ፀሓፋ ዓንተ ወይ ንቢብያ ነረ ሓሊፋ ሃለና ላዓሊ ምስለኒ ኢደይ ኢድካ ንበል ደቂ ኤረይ ቴንኪዩ ቀኒልና ብሽመይን ብሽም ሪምና ሰደድካ መንከም ብሽምካ ተሰዲዱሎ ሰንዲ ኣብቲ ሕቶን መልሲን ቅድሚ ምእታውና ርእቶ ትህቦ እንተለካ ሃንጋ ብሃንጋ ዝብል ኒክነይም ዘሎ ማለት እዩ መንከም ኣለካ ዶ መንከም ኦ መንከም ኦኬ ሪዮ
ايدي حافية بلاني تايم كل قصر لي يغيح الله خدو اوقات قال لهم اوكي دخيل ولتي كانت بيان معتي زنبران نوح جات تصبنا ابو مجرشا كون وطبع عقلنا تصبل نيرنا معتي زو نجر خابن كون دونغينا عندنا رب وطبعون رب تنصص نيركا حز مجرشا غزيسي بزو حطتا سلم مسكاب زعو اني اوتا خنتا سلم مسات بتعني حقسنا هذه رصحه اخيلا مالتي انا حجي حرت نجر قرد بلا تمسي بزو غزيسي خصاي حتى كاميرا زي مستغزي قال حتى تعلم تي ويا الفدرال جافرمنت هارما من داتا سبيسي ويا نس يدي خو سبيوم اكو عسكر كيدس تقع ما يكن نجي ولا كان يربز حزا ما اجن اي خوم وخبري كل يوم دبل قال انا نسيت من يركا دارغا حتى حجا حيتك اي واز كونسرن ذاتس وات هابن اكزاكتلي تو داتا لو خلوتي جافرمنت فدرال كيدا ما تقع ما صح جيسي كم عباي دخمت كنات رياتني ابتي جافرمنت ሁናቱስ እለል ፍጽባ አይኮልኒም ፍሮም ደግሞ ዳትዋርኩሲ ገላ ሆጎብሪ አምሳት ዳስ ወር ዴይ ዲድ ኤግዛክትሊ ብዙህ መጥቃት ገረምካ ብዙህ መስዋዕት ፈጥረም እንደ ኢትዮጵያ አዛ ጉዳይ ዚያ ማለት ስለዚህ ድግመት ነው ሆይ ይስማዕኒ አብት ምን ምህዳር ሳህ ለካ ደለ ኻለይቲ ሐታ ደልሲ ቆርጽ እንክሪላ ተኸናታ ሁናታሲ መንግስቲ ኤርትራ ንድሕሪ ተሓቲቱ መሓገዝ እንታይ መልስ ኸብ ኸል ሆይ ይስማዕካ بس اطولت كاش انا خدت كنت اجابات كم سالنا خل نحرق لنا حق زنانتي صدر القدر مت معناتي سلم بطناتي ثانك يو اوكي ابتيناي حاجه استحت تزل لهم ام مايك كده فاسك كور دكه اب امريكا تموتو دخركمكم مرجع لكم تي تليفونان سدو زلن رايو باي بال لو زيل لو وي دايركت للتشيك سدد حرد لهم ابولو تشماتن تي تليفوناتن كونتاكت اب اوروبا دحركمكم اب زخون هاجرات اوروبا بجكاب نروي وكايل اللونا هوفل نروي اب زمت زلو خلت سلسه معلت حاجه فتح نقبر نهون اب سعوديه دحرد لهم ابولكم ما تجي تصقمت يا زخون زلو نحنا نسدد لنا قلتهم بوبي لهم وي تحاتي تمليسكم اب تو بروجرام كومو خد قبر لكم مالتي نو نولت يوم صقم علينا بخمو خسد عين خلينا ندحري لكم ኮንታክት ገብሩና ለኩም አስመራ ዳይሬክት ለኔ ኤርትራ ሀምት ሰድወ ቢሂም ቦልገርኩም አብ ወካይለ አብ አስመራ አፍቶ ኦፊስ ናቶም ስለዚ መጽት ገንዘብ ኩሰድወ ተኹሉ ይኹም ስለዚ ብኸሙ ኹን ሕብረኩም ንኽላን ጸገም ድህራሎ አፍቲ ፔጅናትና ጸሓፉና ሽዑ ከመይ ገና ኸም ንሕግዘኩም ክንገብር ጸገም ዘሎ ኮይኑ ኣይሰማዓኒ ስለዚ ከምኡ ንገብር ከምኡ እዩ ማለት ኣነ ንኽነግረኩም ቢኮዝ ንሕና ከመይ ፒኤልኤፍ ህግደፍ ቪጅን ምናልባት ለመንቱ ኸሎ ብሓይሉ ኢሉ ምንኹ ትብልኹም ትብሉና ትኾን ግን እቲ ሓቂ ስለ ንዛረብ ኢና እዚ ናይ ስንኩላንሲ ናይ ሕልና ኣይኮነን ጉቡእ ኸ እዩ ኣነ ብኸምኡ እየ ዝፈልጦ በቲ ዝዓበኽዎ ዝተምሃርኮ ከምኡ እዮ ስለዚ ሓንሳብ ቲኣዘረባና ትመርር ድሕር ኮይና ክንቅበላ ኣለና ሓቂ ሓቂ እያ ቲሓቂ ኮፍ ከም ኢፒኤልኤፍ ክደቪዥን ስለ ነግረኩም ዘለና ንምንታይ ዘይመሳሰሉ ኽሉ ምኑ ክትብሉ ትኽእሉ ኢኹም እዚ ናይ ሕልና እዚ ጉቡእ እዩ ኤርትራውያን ድሕር ኮይና ዒዳ ኣለና ኩላትና ስጋ ኣብዚ ዓለም ዘለና ዒዳ ኣለና ዒዳና ኸ ክንከብ ብሕልፊ ንሕና ኣብ ዳያስፖራ ዘለና ንሕና ኩሉ ግዜ ከምቲ ንብለኩም ነፍስና ፈቲና ሃዲምና ወፃኢ ንነብር ዘለና ሕብረት ኤርትራውያን ኢና ስለዚ ዒዳና ኸ ክንከፍል ኣለና እምበር ርኢና ከምዘይረኣና ንኸውን ሰሚዒና ከምዘይሰምዓና ድሕር ኮይና ሕልና ክህልወና ኣለ ኣምላኽ ንኣምን ኢና ንብል ድሕር ኮይና ፍርሃት ኣምላኽ እንተለኩም ጉዳይ ኣምላኽ እዩ እዚ ብኸምኡ ከዓ ጠሙትዎ ንሕና ናይ ስንኩላን ነፍሶም ዝኽእሉ ማሕበር እዩ ምናልባት ፍርቅኹም ወላ ኣብዚ እንተለኹም እም ንሕና ንቃወሚ ኢና ገሌ ምለ ኣብ ኤርትራ ትብሉ እዚ ስንኩላን ነፍሶም ዝኽእሉ ማሕበር እዩ እዚ ገንዘብ ተኺሉ ናብኦም እዩ ዝኸይድ እዚኦም ሰባት ከምቲ ቅድሚ ሕጂ ንዛረቦ ዝነበርና እዚ ጉዳይ ኣብዚ እዋን ምንቅስቃስ ኣብ ኤርትራ የለን ስንኩላን እዚአን ኣምብሬላ ንብለን ኣብ ዓዲ በአን ዝሰርሑ እንደ ፎርኖ ዘለዎም ገለ ዘለዎም ስራሕ የለን ኣብዚ እዋን ንሕና እዚአን ሕጂ ረፍሌክስ ርብዕ ሚልዮን እዩ ዝብል ዘሎ ሆፊል እምር ርብዕ ሚልዮን ኣነሲ ሊሚት ኣይገበርኩሉን ኣለኹ እቲአን ስጋዕ ሓድሽ ዓመት ንበፅሕ ክንሓተለዎም ኢና ገንዘብ ማለት ስለዚ ክንተሓጋገዝ ኣለና ኣብ ሓደ ድሕር ሰሚዑ ምናልባት ኣብቲ ዘለኹምዎ ከተማ ዓሰርተ እንተለኹም ተሰማሚዕኹም ብሓንሳብ ጌርኩም እውን ናብ ዒላ ዒሰብ ኮንታክት ጌርኩም ክትሰዱ ከም ግሩፕ ትኽእሉ ኢኹም ወይ ንሕና ከም ማሕበር ኮይና ንኤርትራ ክንሰድድ ኢና
ክንክሰድውን ትኽእሉ ይኹም ማለት ኣብ ፌስቡክ ሰብ ይምዝግብ ኣሎ ዶ ንኣብነት ኣልማዝ ምራጭ 300 ብስዋትን ስንኩላትን $50 ብሽም ወዲ ጣባ ትብላላ 300ን $50 ማለት እዩ ቅድስቲ ብሽም ወዲ ጣባ 40 እንግሊዝ ፓውንድ ትብላላ ንፅሕፍ ሰብ ኣለካ ድዩ ኖ ኖ ኣልማዝ ምራጭ ዓሚል ናትና ትምሳይ ኮንታክት ገይራ ቴሌፎን ክሰድድ እያ ቅድስቲ እውን ከምኡ እዚኦም በዓል ኣልማዝ በዓል ቅድስቲ ኣባላት ናይ ኢፒኤልኤፍ ክደብ ፍጂን ኣብ ዝኾነ ፕሮጀክት ንገብሮ ኩሉ ግዜ ዝዋስኣ ሰባት እየን ኢኖ ተቀሊልና ክንብለን ደሊና ኣልማዝ ምራጭ ብዘየል እያ ትክሰዶ ብዘየል ክሰደና ቅድስቲ ከ ዓዲ እንግሊዝ ኤልሳ ርእሶም ኣላ ወይ ኣማን ኣሎ ኣብኡ ፅሒፍናልኩም ኣሎ ናብኦም ክሰዶ ትኽእል እያ ስለዚ እዚኦም ኣባላት ናይ ኢፒኤል ህግደ ቪርጂንዮም ኩሉ ግዜ ዝሰዱ እዮም ስለዚ ከምን ምዃኑ ንፈ ስለዚ ብከምኡ ኢና ንኸይድ ስለዚ ንከባበር ንዓኻ ክንበካ ኢና ስለዚ ሓገዝኩም ኣይትረፈና ማለት እዩ ኣላኸ ዶ ንከባበር ንዓለይ ምንጋር ጥቡቅ እዩ ንከባበር ኣለካ ዶ ኤርፍሌክስ የለን ኣሎ ኢና ንኸይድ ስማዕ ኣለኹ እወ ስማዕ ኣለኹ መጀመርያ ቴንክዩ ወጣ ኣባ ኣነ ኩ ብዙሕ ድብለ የብለይን ኣብዚ ገዛ ስለ ዘለኹ እቲ ትምህርቲ ካታቶልየ ኩሉ ክሳይ ስለዝኾነ እቶም ኣብዚ ገዛ ዞ ዳርጋ ዘይርድዮ የለን ኣነ ግን ሓንቲ እታ መልእኽቲ እውን ኣይኮነን ሓደራ ብዝኾነ እዩ ተርጉማ ማለት እዩ ብፍላይ እቶም ኤፍ ብዝከታተሉ ዘለዉ ናይ ፌስቡክ እቶም መንእሰያት ማለት እዩ ትኩሉ ነዚ ፖለቲካ ዝከታተሉ ዘሎ መንእሰይ ክሳብ ሕጂ ክበሃል ፀንሐ ኩሉ ተኸታቲሉ ወይ ብፍላይ ሕጂ ከዓ እዛናይ ስንኩላን ማዕከን ስንኩላን ንምስሳን ኩላትና ኢደ ኢልካ ንበል ኩላትና ወልፍለና ኩላትና ሽጋራን ስሕቢና ኩላትና መስተን ሰቲና ብፍላይ ሕጂ ከዓ ኮረና ኢደ ኣሎ ብዙሕ ዋውዓ የለን ምውፃእ እንደግ የለን ሰሪሕካ ንገዛካ ካብ ገዛካ ንስራሕካ ወይ ትምህርትካ ኢሉ ብዙሕ ገንዘብ ከነ ሴፍ ክንገብር ንኽእል ኢና ብዙሕ ዓቕሚ ክህልወና ክእል ስለዚ ኩሎም እቶም መንእስያት ብፍላይ መንእስያት ማለት እዩ ሕጂ ክሳብ ሕጂ ኩሉ እቲ ብዝፀንሐ እቲ ዓብ ዝበሃል ውሉዶ ጉቡኡ ገይርዩ ክቃል ፀኒሑ ታሽሙ ገይርዩ ሕጂ ግን እቶም መንእስያት ብፍላይ ማለት እዩ ንሕና ከዓ ከም ደለና ክነመስክር ኣለና ኩላትና እቶም መንእስያት ኢደ ኢድካ ክንብል ኣለና ብፍሉዩ ማለት እዩ ካብኦም ንላዕሊ ከማን እቶም መንእስያት ክንመፅእ ኣለና ብቅድሚት ክንስራዕ ክንክእል ኣለና እቶም ነባራት ወላ ሓንቲ ሕጂ እቶም ንኣሽቱ ግን እቶም መንእስያት ኣለና ንብል ኣብ ኤፍቢ ንካታተፍ ኩላትና ማለት እዩ እዚ ፕሮጀክት እዚ ንምዕዋት እዚ ጥራይ ደይኮነ ብሕጂ እውን ሰላም ምስ ኮነ ዝህሉ ካልኦት ፕሮጀክትታት ንምዕዋት ኣብ ቅድሚት ክንስራዕ ክንክእል ኣለና እሱ ኢናትና ገደ ኣብኡ የለናን ብኣካል የለናን ብመንፈስ ግን ኣብቲ ሃገር ስለ ዘለና ዓቕምና ከነዋህልላ ኣለና ዓቕምና ከዓ ከነበርክታ ኣለና እዚኣ ጥራይ ክብል ድኽእል ከም ሓደራ በልዋ ለበዋ በልዋ ድላይኩም በልዋ ማለት እዩ ንመንእስያት ማለት እዩ እቶም ዓበይቲ ከዓ ድሕር ደጊም ሰላም ኮይኑ እዩ ነዞም ንኣሹ ተንከባኸብዎም ሰሓብዎም ናባኹም ኣምፅዎም ተሓባቢርና ካብ ሕጂ ንድሕሪት መፃኢና ብሩህ ካብ ፀሓይ ዝደመቐ ብርሃን እዩ መፃኢና ኤርትራ ሰላም ኣብ ዝቀረበ እዋን መፅእ ኣሎ ኮይኑ እዩ ሰላም እቲ ዓንቃፊና ነበረ ኩሉ ከይዲ እዩ መንእስያት ንቅድሚት ካብ ሕጂ ንድሕሪት ናይ መንእስያት ተራእዩ ንቀበሎም ነብርዮም ንቅድሚት ንሰጉም በቃ ጉቡኡና ንግበር ጥራይ ክብል ድኽእል ካልእ ወላሓንቲ ክብል ኣይክእል ኒአ ኩልኩም እቶም ኣብዚ ነበርኩም መምሃራን ከዓ እንቋዕ ፍረ ፃማኹም ፍረ ዓስቦኹም ኣርኣየኩም እዚኣ ጥራይ ክብል ድኽእል ሓጎሰይ ወሰን የብሉን እተ ናተይ ተንግደይ ነጊሮኩም ኣበይ ከም ዝቕመ ትፈልጡ ኢኹም ነቶም ናተይ ኮንታክት ዘለዉ ዲል ገይረ ዓቕሚያ ንክህብ የ በዛ ነብስ ኣብዚኣይ ገልፃኒ ክንደይ ከም ድኸፍል ዓቕሚይ ግን ክህብ እየ ሆፕሊ ኣብዚ ቀዳመ ሰንበት ዝኸፊ ኢለ ክውዲ ኣነ ኩላት ናቶም መንእስያት ከዓኒ ኢደይ ኢድካ ንበል ካልእ ወላሓንቲ የለን በቃ ካብ ሕጂ ንድሕሪት ኩሉ ሰብ ንቅድሚኡ ንሃገሩ ጥራይ ደፋላል ነገር የብልናን ኩላትና ብሓንሳ ኢና ካብ ሕጂ ንድሕሪት ጉዳይ ሃገርና ንቅድሚት ጥራይ ንድሕሪት ዘጠምት የብልናን በቃ ነቶም መንእስያት ሓደራ ካብ ኩሉ መሳውተይ እቶም ዓበይቲ ተኣኻኺቦም ሪኢኹሞም ኢኹም ዝገብርዎ ዘለዉ እቶም ናተይ ከዓኒ ኣጆኹም ካብ ንራባርብ ናብ ንከባበር በፂሕና ለና ተኸባቢርና ንቅድሚት ንሰጉም እቶም ንኣሽቱ ነቶም ኣያታትና እንዳሰዓብና እቶም ኣያታትና ከዓ ነቶም ንኣሽቱ እንዳደገፉና ንቅድሚት ንሰጉም እዚኣ ክብል ድኽእል ካልእ ቴንክዩ ሩምና ክሳብ ሕጂ ዝገበርና እንቋዓ ዝረኣየና እዚኣ ናይ ሎም መዓልቲ ናይ ሓጎስ መግለፂ ለ በቃ ተቐኒለ ይወዲዩ ኣለኹ ቴንክዩ ሩምና ኩልኹም ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ ታንክ ዩ ይቀኒ ናይ ንከባበር ንስኻ ናይ ሕማመይ ስለዝኾንካ ወላ ኣባይታ ጎስኳስ ክትገብረሎዎም ኣለካ ኣብቲ ዓዲ ዘለካ ኣብ ሆላንዲ ኣለካ መሰንቲ ዘይተጋገኹ
سلزي خم حلاف النتكا كل جزء بحر نجيرنا أبايتا نحنا مبزحته جنزبنا متشوك أبزي بالتو كي يكون النسب كبر هلو نحنا أبايتا كونتاكس لنقبر بتلفون يكون بفيسبوك يكون حالي سمعوا عسرت السواسة سلزي مسجت جنزب بخم يزكب هاتنا أبزي شو شال ميديا دي سمعنا وحودي بزح يكون المستي تاشو منو سلزي كتحبروا ما لكم دحر حب إرتراو دحر نجير كايو إرتراونة إرتراوش أنه دحر كوين نوع أي بلكاني سلازي كم وخن قبر علينا هم جينا نزي أمس كلان إرترا خابانا كل تعمة سلست عمت يا تدل حاجة دحرية أتدلل مي خابانا نقدانا كل تعمة فينا نزار أبز كل تعمة تكون حق زوم الدحرية كله خغير يا أبي إرترا مش إرترا إرترا ويخوي دخا بإرترا زوتسيك أو وتس أي خوي دزولوني إرترا خسر رح تدس لزغونه إرترا نفسه إلى نخاله تكليه سلازي أبزين كل وحدات عمتات تكون حق زوم علينا نبل أب عمت لعلي حمسة سوسة سبات سنكولان موتوا اللو بيرترا زي ما تزول لو قدام بروغرام كن قبرينا بزعبة سنكولان كن الزرارة بلنا دي حركوينو خاب اسمارا لايف ممهر قبر برهان كنو مطوينا خاب اخصم عوو تي ميتين سمانان شو عدتن شح كلتا ميتين حمسان سلسان قلسان هاتي مسددنا ام انتا خم زو عالوو بعلو خحب ركو مينو لزي محبر سنكولان نفسو زو خالي محبريو መንግስቱ ይሕግዞዩ ካብ ካሊእ እውን ኤርትራ ሓገዝ ዝመፀ እዩ ብዙሕ ኣይኮነን ግን ገንዘብ ንሕና ክንሰደሎም ከለን ኣብ ናቶም ሕሳብ እዩ ዝኣቱ ኣብቲ ናቶም ኣካውንት ኣለዎም ናይ ዶላር ኣካውንት ኣለዎም ናይ ናቕፋ ኣለዎም ንሕና ሃር ካረንሲ ስለ ንሰደሎም ፈውሲ ከመይ ገይሮም ክኸዱ ከሉ ገዝኡ ከሉ ካብኡ እዮም ዝገዝኡ ስለዚ ከምኡ ክንሕብረኩም ኢና ሞር ክሊር ክንገብር ኢና ሞር ቪድዮ ኸ ብቋንቋ ናይ ትግራይ ትግርኛ ዓረብ እንግሊሽ ገይርና ሓንቲ ሾርት ቪድዮ መሰጅ ከ ክንሰርሕ ኢና ስለዚ تحبابرونا توما سوشيال ميديا زلهم أبكون دزيزوم مال في دك عدوى زبخوي دك بيتش زبخوي زلو فيسبوك ناتوم جوك يركم سل شير تقبرو تقوم نجار نحنا نقبرو زلنا بوستر نوتس زلنا زنا سون كلان شير دحر يركم مو ميت سبات انتر أيوة عشرة سبات دونيت كقبرو خوليو جي زلم دي اللي نحنا عبتهم حجرا ويان نبهل أبو زحاي تريوني ها أنا يرد أني نتايو سون كل دحر خسيبو إرتراسي نتايو تتسقمو عاد سنقول أب إرترا بمركوس زخيد وسون تخسبة انتايو تنعناسي انتايو تنعناسي انتاينا انتا شو من نرحب لينو سلزي تموت سوء خن حقوزة لنا أب إرترا سود حرقرنا ون سلاقينا حقوقن صبروينا حجينا صبرنا لنا نهدمان حد ما لوا بحاري غنة تبعد زلون حقوزة حجيني مدرح بحري خوبو يشعوني من كما سمرة نعم مدرح بحري حزامو دحري من كما سمرة خدي بيها Thank you, Rimna Hawaii. Thank you. Yes, 30 seconds. I'm going to talk about the Hijab's Gaza $100 in the near. I'm going to talk about the Hijab's Gaza $100 كنبلو مالنا كنذكرو مالنا ولا حتى ناي بوليتيكا في اللي زبحال نغير يلنا بزي اذن سنكلات زياتهم لدغرتي لما يكون تسن كيلو وي كان توانتي لما يكون تسب كيلو ني ايرتراويان ايرتراوي ايرتراونت عقب يم تسن كيلو ولا حتى بوليتيكا يبلون الحوات يا بزي ابز خرد عنا الله في اللي ولا حتى خلونا يبلون مو انا مستعد محجي 100 بالكواري نحوي I have $50 on behalf of my big brother, Wadutaba. And another $50 Kani on behalf of Rimna, Marsha Gulbub, Ila Isa, Semina Bahat, Utom Abbeti Hawati Maliti. In total, $200 Lomati Billy Maliti. Thank you, Rimna. يغني أنا مدرب بحري حمسة بشمي حمسة بوتابا حمسة مكة مسمرة حمسة بسمينا وبحري الكل خاص قلت ميتي عبتل الميتي في كاتنا بركاس لست ميتي حونا مدر بحري كاب أستراليا سوية غني لنا مدر بحري نعم كم اسم راخنا بقى شعوني ألترا 100 كن كيدي نسو نعم كم دايب مرحبا ريبنا أنا سي زربات أفيني أزغزا نزغزا ليتن ما عبتن تشرح نزغزا زدقوملو ألاف اللو بزغزا أنا أقول بتهم دخبرو من نائب لبي قبل بيدو سوسن كلاتن بشمون زهابكم يعني اللي دي تايم مخ بدي قد Thank you خبرات يهابكم سلن توم سوسن كلاتنا على حساب نخبرهم
እዚ ገዛ እዚ ዝገበሮ ስራሓት ብዙሕ እዩ። ኣነ ብዚ ገዛ ንምንታይ ሽመይ ሂብኩም ኣይርዳእንን፣ ግን ባዕልኩም ስለ ዝወሰንኩማ፣ ግን በቶም ሽም ክቡራት ስለ ዝሃብኩምሞ ናቶም እዩ እሞ ክብረት ይሃብኩም። መፃኢና ብሩሂ ደቂ የረይ ከምዚ ሸባብ ክብሎ ዝፀናሐ ከዓ ዝሓድሽ ወለዶ ከዓ ናትካ እዩ፣ እዚ ግዜ ናትካ እዩ። ሽግር ተወዲዩ ኣብ ዓድኻን ምስ ህዝብኻን መፃኢ ናይቶም መናእሳይት እሞ ኣጆኹም ደቂ የረይ ዘረባ ጠፊኒ እንታይ ከም ዝብሉን ጠፊኒ እሞ ምስ ናይ ኩሉ ክብረታቱ ማኪና ዝውር ነረ ፓርክ ገይረ ፅግዐ ክፅበየካ ፀኒሐ ወሪዶ ኣለኹ። ዓወት ንሓፋሽ ነቶም ንዝኩሉ ነዚ ፕላትፎርም ጌርኩም ሸፀዊዕ መታን ታሽሙ ከይገብር ንኩልኩም ንዚ ገዛ ንሕና ኩላትና ስምዕትና ክንገልፅ ምስ ኣሕዋትና ይሂድ ምሂን ክንበሃልና ንመፅእ እሞ ልካ ከምዝኮነ ሰብ ዓወትና ፅባሕ እዩ ኣብ ቀረባ እዩ እሞ ወሪዶ ኣለኹ። ዘረባ ከማንጠፊ ይቀኒለይ ክብረት ሃበለ ቴንክ ይቀኒልና መንከ መስመረ ኣፍኮርስ ዓውተ እግሪ ረሒብ ገቢል ብቋንቋ ትግረ ክንብል ወይ ኣነስረሊ ጀማሂር ብቋንቋ ዓረብ። ስለዚ ኣፍኮርስ ዓወት ንሓፋሽ ስለዝበልና ናብዚ በፂሕና ዘለና ወጣባ ትዛረበ ኣለካ። ቴንክ ዩ ያ ቴንክ ዩ ንመንከን ነቲ ኣበርክቶ ከዓ ኣብ ዝሩር እዚ ትገብሮ መዓልታዊ ኣስተምህሮ ነቲ መንእሰይ ንምቅያር ትገብሮ ፃዕሪ እውን ኣነ ብልቢ ከመስግነካ ደሊ ብቁም ነገር እየ ዛርብ ዘለኹ። እዚ ሩም እዚ ብዙሕ ፈተና እንዲሓሊፉ ግን በዲ ወጣባቆዴካ ኣለ ወጣባ ተሰምዓኒ ኣለካ ወዲካ ኣውዲቃ ትካ ኣለ ፍሪዝ ጌርካ ኮይ ከይትኸውን ወጣባ ሕጂ መፂኻ ስ ሞ የመስግነካ መንከም። ብፍላይ እቲ መንእሰይ ክርድኦ ዘለዎ ሓደ ነገር እዩ። ኣነ ዝሓለፈ 8 ዓመት ከም ንወዲ ጣባ ማለት እዩ ስለምንታይ ክነጥፍ ፀኒሐ ብርዱእ ኩሉ መንእሰይ ክርድኦ ዘለዎ ብዓይነይ ስለ ዝረአኽዎ ኣቦታትና እንታይ ይብሉ መኒንገር ዝቀበረ ኣብቲ ቀብሪ ዝውዓለ ሰብ ዝነግረካ ካልእ እከለ ሞይቱ ዝብለካ ወረወረ እዩ። ብርግፅ እቲ ዝቀበረ ጥራይ እዩ ዝነግረካ። ስለዚ ኣነ ብኣካል ስለተሳተፍክዎ ይድወለልካ ድዩ ዘለዎ ጣባ መጃኹማት ይደውሉሉ ጠባ ኣለካ ዶ ስንኪ ድውሉሉ ዶ ቴሌፎን ድራብ ገብረሉ ሰማዕኒ ኣለካ ወጣባ። ኣነ ስጋዕ ወጣባ ክመፅእ ክነግረኩም እዚ ናይ ፕሮጀክት ስንኩላን ቅድሚ ምጅማር ናሲ ኣስመራ ደው ኢለ ነረ ምስ መምህር ኦኬ ወጣባ እንታይ ድውላልካ ድዩ ዘሎ ወደቂ ኢካ ከ ዘለካ በዓላ ተወድቀኒላ ድ ላክ ገብረ እየ ዝኮነ ስለዚ ኣነሲ ኣብታ ናይ ንእስነት ዕድመይ ዝገበርክዋ ጌጋ ትርዳእኒ እያ። ኣብኡ ከይደ ዝረእኽዎ ነገር ድማ ኣነ ብ8 ዓመት እዚ ንዝኮነ ይኹን ሰብ ሽሙ ክጥቅኖ ወይ ዝኮነ ይኹን ተቃዋሚ ዝነበረ ወይ ዘሎ ወይ ዝገደፍዎ ዝነበሩ እቲ ኩሉ ዝነገርኩም ታሪክ ሓቂ ምናልባት ብዙሓት ሰባት ትጠራጠሩ ነርኩም እንትኾኑ ብዙሓት ሰባት ከዓ ዝኣመንኩምሉ ሰባት ኣለኹ። ስለ ዝረእኽዎ ጥራይ ኣብኡ ከይደ ዝረእኹ ንኤርትራን ንኤርትራውያንን ዘይጠቅም ነገር ዘይጠቅም ከማ ጥቃል ቀሊል ነገር እዩ። ንልኡላውነት ኤርትራ ንልኡላውነት የድ ንኤርትራ ንምፍራስ ዝዓለመ ዕላማ እዩ ነሩ። ስለዚ ንዕኡ ገዲፈ ክወፅ ከለኹ እቲ ምስጢር ሒዘዮ ኣብ ዘለኹ ዓለም ንበይነ ኣብ ሓደ ቦታ ተወሺጠ ወይ ተሓድአ ክነብር ይኽእል እየ ግን ሕልና የገበረለይ ምክንያቱ ብዙሓት መንእሰያት ክጋገዩ ስለ ዝረኣኹ ብዙሓት መንእሰያት ኣብ ጎደናታት ናይ ኣውሮጳ ናይ ካልኦት ሰባት ዕላማ ኣገልገልቲ ወይ በጃ ኮይኖም ኣብ በረድ ሰላማዊ ሰልፊ ክገብሩ ዳውን ዳውን ክብሉ ሃገሮም ከዋርዱ ባንዴርኦም ከንድዱ ኣዴታቶም ስንኩላኖም ከይተረፉ ከም በዓል እስቴፋኖስ ዘማች ናይ ሃገራዊ ጉዳይ መፂኦም ክውቅዑ ገለ ምስ ረኣኹ ሕልና ይገበረለይ ምክንያቱ እቲ ኣነ ኢትዮጵያ ዝረእኽዎ ታሪክ ዝደገ ዝግበር ታሪክን ክልቲኡ ተዛማዲ ስለ ዘይኮነ
ስለዚህ نحن ኤርትራውያን በሐደ ነነብር በሐደ ንጠፍ نحن ኤርትራውያን በሐደ ነነብር በሐደ ንጠፍ ከንቲ ዶክተር አብይ ዘበሎ አይ ግድን ዶክተር አብይ ካና ካማና ይወስዱ ኤርትራውያን ኮይና ነነብር ኤርትራውያን ኮይና ንመውት ካብዙ ወጻይ አብ ኤርትራውነት ንፍለ ላይ ክፍጠር አይከለኒ ምናልባት ድኽነትና ድፈጠሮ ወይ ጸገማትና ድፈጠሮ ኢድ ምጻር ተዘይ ኮይኑ ኤርትራውነት በፖለቲካ አንጻር የዛረብልኩ በፖለቲካ አንጻር አመንጎ ምንነት ኤርትራውያን ፍልሊ ክፍጠር ዝሆነ ይሁን አጀንዳ ይብልናል ባለ ይሪየ ዝሆነ ናይ ስልጣን ህርፋን ነው ሀገርካን ክብርታካን ህልካ ማሐካ አንየሩ ንዘይ ጠቅም ገንዘብ ንረብሃ ለዚ እዚ ተመክሮዚ ንትመን እሰይ ክነግሮለዚ ትመን እሰይ ከአ ሰሚልኒ ብዘይቀል ዓለም አነ ዕንዲ ዕርክትያ ቴሌፎን ተትሪዎ በዝናተይ ዕድመ ዓርክ የለኝ ሰብ በዝናተይ ዕድመ ብቁፅር እዮምቶም ኣብ ቴሌፎን የለው ንሳቶም ኣብቲ ፖለቲካ ከማን በዝናተይ ዕድመ ገሊኦ ኣብ ስደት ኣብ ተፈላለየ ህወቶም ኣሎ በዝናተይ ዕድመ መብዛሕትኦም ንዓይ ዕድመ ኣብ ክሊ 20-25-30 ኮሚታ ዘለዎ መንእስያት እዮም በአካል ተደረኩኩም ማዓልታዊ ቴሌፎን ይድረኩም ማዓልታዊ የብዛዓባ ሀገሮም ዝገልጸልና ናይ የምቋም ዘይምቋም ጉዳይ ይኮነን ኤርትራዊ ኣብ ዓዱ ክሕንቅቕ እዚ የብለኒ ይኽብል መሰሉ እዩ ግን ክብርታቱ ሕሊፉ ክህብ ከሎ ኣብ ዓለም ዘይተገብረ ነውሪ ስለ ዝኾነ ጥራይ ንመንግስቲ ኣይትቃወሞ ንመንግስቲ እዚ ኣይትግበር ኣይትበሎ ይኮንኩን ድብሎ ትመልሰይ ክብል መሰሉ እዩ ግን ክብሩን ሃገር ሰማዕታቱ ዝወደቕሉ እዞም ሰማዕታት እዞም ስንኩላን ንዝክሮም ዘለና ሕጂ ምንቲ ኤርትራ እዩ ሞይቶም እንታይ ረኺቦም እንተልና ኣብ ጥቢ ከብዶም ተሰውዮም ገሊኦም መውጋኣቶም ክድሕኑ እንዳኸኣሉ ብሰንኪ ጥሜትን ብሰንኪ ሕክምናን ተሰውኡ ተጋደልቲ ኣለዉ ብሰንኪ ጥሜት 7-8 መዓልቲ ማይ ከይሰተዩ መግቢ ከይበልዑ ተዋጊኦም ብዘይጠቅም መውጋኣቱ ሓይሊ ስለ መግቢ ስለ ዘይበሎ ዓቕሚ ስለ ዘይነበሮም ብዙሕ ታሪክ ሓሊፉ ብኤርትራ እዚ ብቕልባብነት እዚ ክንሕልዎ እዩ ዝግበኣልና ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ፅንኩር ኩነታት ምክንያቱ ሃገር እንድሕር ትደሊ ኮይንካ ሃገር ትጠልቦ ነገር ምኽፋል ናይ ግድን ኣይተዓድልናን ክንከፍሎ ግን እቲ ዝግበር ሓቂ ክንነግር ግን ናይ ግድን ናይ ግድን እዩ ስለዚ ዝሓለፈ ታሪክ ኩሉ እቲ መንእሰይ ክርድኦ እዚ ዝሓለፈ ታሪክ ኤርትራ ንምፍራስ ዝተገብረ እዩ ዝጋዛ ሕጂ ወያነ ባይ ዘ ወይ ኤርትራዊ ኣጀንዳ የለን ዋላ ዝደገደሉ ኣነ ብግልፂ ነገረኩም እየ ክንደይ ደፈራርሑን ኣለዉ ግን ቀትለካ ድብሉን ኣለዉ መዓት ነገር እዩ ግን ክገብሮ ድዮም ኣይገብርዎን ድዳ ዝማሰር ግን ይኣክል ድብል ኤርትራዊ ምትእኻብ የለን ናይ ወያነ ኣጀንዳ እዩ ኣዝኣዝያን ድብል ኤርትራዊ ብመንፈሱ ኤርትራዊ እየ ድብለኩም ብደረጃ ኮሌክቲቭ ከም ህዝቢ ክንሓስብ ከለና ኣዝኣዝያን ድብል ፍልስፍና ኣብ ኤርትራ ይነበረን ካበይ ይመፅእ ታሪክ መሰረት ደይብሉ ሓደ ነገር ከም መቃለሲ ጌርካ ክትወስዶ ይትኽእልን ኢኻ ንምንታይ እዩ ታሪክ ደይብሉ ንምንታይ እዩ መሰረት ደይብሉ ነፍሲ ወከፍ ኣብ ገገዛኹም ኪኢሉ ኣብ ገዛኹም ተደይብልኩም እንዳ ደቂ ሓትናኹም ኪኢሉ እንዳ ደቂ ሓውቦኹም ኪኢሉ እንዳ መተዓሪትኹም ኪኢሉ ኣብ ሓደ ገዛ 5-6 ስእሊ ተጠቂዑ ትረኽቡ እዮም እንታይ እዮም ዚኦም በልዎም ስዋኣት እሞ ኣስማቶም ሕተትዎም ሳባ ኣብ ባርካ ተሰውያ ዳንኤል ኣብ ደንካልያ ተሰውያ ኣስቴር ኣብ ሳሓል ተሰውያ እሞ እዞም ሰባ እዚኣቶም ናይ ብሓቂ ነውረጅኦም ዝስውኡ ነይሮም ተዝኾኑ እንታይ ክትገብር እያ ተኻ ኣበስመራ ፒሮኣ ገዲፋ ወረቐታ ገዲፋ ንናፅነት ክትብል ኣብዘይ ትፈልጦ በረኻታት ባርካን ሳሕልን ደንካልያን ዝተሰውአት ቆንጆ ጓለስመራ ፅብቕቲ ነውረጃ እንትትኸውን ነይራ በውራጃ እንተደኣ ትሓስብ ኮይና ደንካልያ ኮ ዓዳ ኣይኮነን ኣውራጃ ኣይኮነን ባርካ ኮ ውራጃ ኣይኮነን በውራጃ እንተደኣ ክትስዋእ ኮይና ግን ከምኡ ኢላ ይተሰወአት ድሓር መሰረታዊ ሕቶ ንዓና ኣይኮነን እዚ ናይ ኣውራጃ ጉዳይ ናይ ቋንቋ ጉዳይ መሰረታዊ ፀገም ኣይኮነን ኤርትራ 6 ዓመት ኣውግእ ፀኒሓ ኣውግእ ኣላ ከምዚ ኢላ ሰሪራ ምኻዳ ኸማን ተኣምር እዩ ስለዚ እቲ ሕማቕ ሰብ ኣብ ምንታይ እዩ ዝወድቕ ኣብ ዓሌታዊ ምትእኻብ እዩ እቲ ሰነፍ ሰብ
اتزين كمهارة دونك قرز بهالسب ولا دكتور كوينو انجينير يقول قل دونك قرئي هر علي تاو متأخر من التسنت خوينو سبزيت ما اسي كردو اذر لو ارتراوان ارتراوان مزدخون ناك العنا ولا نتلوت اني ديلي خون نتسانخ ال نتمعبالين ديلي خون نتسانخ ال نمانقستون ارتراوان كوينا انا ازيق بارك نبلو نخيل توقع جاجيل نايكون نام نبججال ودكاتيو نبججال موتيو حما ايه نارو رجال اكب سنة في نارو رجال اكب حما اصد فره بعدت مالتيسو اتجيق نادم بيئتراو النت تنكيحو لوت امس اهويات غيرو تاريعو تتاريعو لوت امس نبججال لوت امس شلذي اذا حدش من اسايزي علم عليه الاتحال الله تريقوا اللهم علم لوني تسديدنا تمسع عدخوما تسألي من تسعادا نبال قريفهم نحناس أبتا تقبل إرترا تقريبنا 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 نئيسنا نئيسنا بوردان بعدن تواجاجلنا أبدد تولدنا لو عد بلوكو ديرنا بفيزان بفاسبورت دي نخل التحلالف كابس مرا نخرن كلتا فيزا خد لينا كاب كرن نباركا فيزا خد لينا خاب باركا نقاش فيزا خد لينا تاينا نقبر دلنا تاينا نحسب دلنا اسكتهم بوراجات حسب سبات نتهم دك أوردهم كاف سحل كاف باركة كاف سلينة كاف دنكالة اسكي يتي عطمتهم بتقبر عطمتهم أنت إخوهم إزيس ود باركة إيو إزي ود سحل إيو إزي ود مندفر إيو إزي ود عد قيث إيو إزي ود حماسيني لكم تعطمتهم أنت إخوهم أببوت أخذ قبروا تقولوا أي تقولوا لكم من النت يبلومن من النتهم إيرتراون نترا من النتهم إيرتراون نترا نت خبر بود هنات قدس بود خبر لودی قنیم کسی نم کادت ایسوع مالو هادرم حرس لجوده نه نه من کوین نه این حدی کلا ایسال سه کفل بس احنا اوراجه خنیم این حفر ندی نه دکیره اتمن لشو با مثلا سعامت دن بر تاریخ ایرترا کی دوکو عوض نه پاشی ایدو نه نیروند سگار دی ماریم دنبال نبره سگار باید دنبال نبره سگار دی دنبال نبره نتعرف فتوى دينا بونك كم حلاوتي عود تحفاشي لكم حز جميل حد انك مالت زكوي فلذا حد عنوار مسئلوني او رجالو ازيان دو تقرينيان تبلوكم ناين الاجين دا بلو بإطراعو منتكو ودبكم من داخل علي ننمتعب او رجالو ودبكم ننمتعب ازيان دو ودبكم ننمتعب هيمانوتن بعاليتن كودبكم زحسد إطراعو منت حيلن دا اللون ارتراونا تصبح عقمن عقمن دقدر عقم هذا من ده اللي هو خلوا نمتى إنا طبعة تدور تدل فرحس من خونه جاوس لدخونه ترايب نائب على أجندة سلزي يقول بترايب سلزي إزي نادك إنا إتوت أخيرنا وان أد إتوت أخيرنا در أنا نسي إذا قصرت ومدري أنا يتغير يخم اللهم ارتراوين كي تبغى جاجلو ترجع روح أسمي كل يوم يبيهم بعد نحن خا نهيموت هيوت إرتراوي كابتيتوس إلي وود الله سبحانه أمره كنا نحن نحن وصلنا زينا جرنا شو من تعمد تعودنا دو تعودنا فرقان سألتنا هادش دش كله كأوين سام عمالنا سألتنا أبيت صحبة أبيت من بست ديكونة بعد تات نايم على تحابي أم مجلس حوت إنري أمالنا نسألتنا نبزمنا مسافين كمل إيش نايم علينا سلاسنا سلالو توم كندي أمنو غيرنا ما لنا دك إيركاب ذل على حدنة أي قوتني يو حدنة زمالتي درت زبي إترا أبز حلف عشر عامات تعموري أي تعمونك زبي إترا تعرف توال ذل ما دا بانس ينو زبي إترا بسلاس تربعة خلاوة يا ولد سلاسي ينو إخلي ربعي الخيط أتو بشكوت خيط أتو يا إيس السوس ركاب كوينو كمان زبي إترا تخل كيلو كوي دين انت ايلو هزي بيترا تملسوا هذا كن سجاري يزبالة سننا نخيسنا ازقن سجاري نا يزبالة حادو قا ابسمرا ابكرن اباس عدغ يحسن عافا من دفرا وزتا دقا وطيو انتار منقستي امزي دربي ايترا ويلن امي خلوك سجاري يزبالة امي خلوك سجاري يزبالة توتشناي كالو مخامو انت عدعلو تم تاري خوانت الى اطحب جو كأصلوه هم زي كونس لذي فلدك كم زي أصلوه سلذي فلدك سعيروها أوزي
سوس عامت سلاس عامت مسويانه يكون انتوابي اذا انت ارقاشا ناي تگراي وندلي ناي تگراي وندلي انت قال يلمن انت ديك قال حسو ناي تگراي وندلي حنت بانه تهيب كايو ناي سرق عمل سلازلو انت دي قرسا لعيسو وايدات عمل مس مغنز اذا يوم منغستو خوني يكونن حزبكم محضر يكونن سرقتي لهم سرقت اليوم معنا سعرنا impossible معي بتغراوي تسعر ايطراو خير ايدلني بمحاراي كمان مرت بخالق صلاهت مرت مرت تزولون انا تغراوي بسعر ايطرا اما ابري كون خلالو اما ابري تراي ايطراونت مسوت باي لذلك ملك عنا ايطراونت حالنت يدقيري نتمنى شيء ترنديكم خون تصفى قبل هاجر يا هاجر تخونكم صراحه بو ولا من استيت يا هلو اي هل عندكم كم تملسوا دم فلوت من استيت ترى انا من است الجس كن بلون كفر كن بلون عندكم كتملسوا مهانكم حسوا نعدهم مسارتكم تاريخكم اي تبرف بحثكم حيسكم مسارت على عندكم قبر كم تطفينا يا دلنا طفينا خنت ጣላትና ንሱ እንደገ ማለሊት ፈተሙኩም መሲሉኩም ማስከራት ከፊቶም ምሳልሰ አድኽት ሰፍሩ ምሽንኩም ኮተነግዲው እፍ ምሽን እጥራውያን ፈተሙና ሃይ መስለኩም ንሐቅልና ሆኖ ጻፍ አድ ስለደለየው ሶ ይገነልይ መንከም ሁሉኩም አድዝሩ ምዝ ተአለስኩም አፌስቡክ ዘለኩም አብገለ ዘለኩም አንጻርና አስተገበሰን አምራው ኪና ሲዕርና ያሚና سيرنايم ديهخنايمنا حجي خفلنا الى حمدي كلت ارشيدنا سينما كابيتال سينما امبير فينا قالوا بشرحوا فيلم ينو فول دبل انا مفرج خفل خفرج اتراو لحجي كن فرجنا حجي تقول بيتنا تقدر فيلم تاع دار انا فيلم قطر حاضر هنا لنا قطر خلتر هنا لنا قطر ثلاثه اخباتها تخلوه من رينا كلت ارشيد فينا فول دبل انا فيلم اخر كان قناجي اوالدنا ها عدوا غيدا مقاله غيدا ناشرو متانين ماستيكا عند حيخه ازمالتو انديرن قنا انديرن رئسن تمشيطن كفرجايم نايون بديتات فيلم الدرعيا ابتغراي كيدا تشرموت ايرتراويتيلا ابتغراي ابتغرسيانات ناي تغراي كيدو تنبركي خذ لمن ايرتراو اي كهلوني لذي ازي تاتي ناي كلنا سرح كلنا انا تعاوتنا ناتي انا كادر اخو اطرا هيستري انا غيركم كنزي صوصواي دي تاريخ درافو مصي انا غيركم انكو اخد كيد من انا تتعاومو بهالزي اسماتهم ابت فيديو تاتي يالو بزرو مز تحلال في فيديو ناتكو في فيديو راي وته مليس نو كله ما اسمع عبيتي ككند انبا بكونو مرحتي ناي ود ناي شوراد نبرو شرقتي شرقتي بلولاونت ايرترا زيطالعو بسمعاتات ايرترا زيطالعو ويانا 20 30 شحن ورخ خيت كلكلهم زيطالعو طلايهم حادثه حادثه يساياس زبل حمام يزو نتا وندرنا ايرترا قوسدو زيت عدنا زيكو عطو ان يله اجندا ينبرم نزب ايرترا تقنا بوليتيكا مسمر ينبرم حتي ينبرم نيروم تزخون 44 كم دق زارت متباتاتون مسلو علامان يروم تزخون 44 ابو 44 ولا قد ما اتو تخوينهم بحنسه عندهم ميدا خيلهم بحنسه عندهم ودب غيرهم انت خوينهم حج شو عت شو منت ودب غيرهم من حقهم بالعلو تايس له دخول مو من يمكن مرحنا نعم انه ما تصو نغير يلا لذي خمتي فتيخ صليخي سي سبعي كدبلتا فتيخم صليخم حزبوا گنباري منغستكم حزبوا گنباري ودكم حزبوا گنباري ايترا ناتزد لدصحا قال ولا حد يله ولا انت زي تقبل كنغرك امارات زبحال يلك اب هذا عدس تنس تراي تريفه من كم دتنا سايت فلتت لذلك سبعي ود خمر عدلي تفتشوا سبيت تسعين ازي اوسدا ما بيدي على انت استنده فتي خلق الاخر اكبا يلو بيكوز امارات يلن سبيت تدل انت فنكا مالك
ስለዚህ ዋላቶም ንኹርዲና አይንኹርን ንቃውም ዲና አይንቃውምን ካል ዕላማ ዲሃልና ብዘይገድስ ትፈልጡ ዲኹም ጀክ ህዝባዊ ግንባር ንኤርትራ መሪሑ ዋላ ነቲ ዝደርዮ ነገር ከምፃልኩም ዝደሊ ህዝባዊ ግንባር ጥራይ ቅዋም ፍትሒ ዲሞክራሲ ነቲ ንዛረቦ ደምፆ ሱ ጥራይ ካልእ ዘይተወደበ መንክርዱድ ባላ መንክዱ ክተኣማምን ዘይክእል ብኣውራጃ ተቦጃጂሉ ካብ ኣውራጃ ወሪዱ ኣብ ዓዲ ካብ ዓዲ ወሪዱ ብወረዳን ብገለን ብቆሰለ እዩ እዚ ከመይ ጌርና ከም ሰብ ክንቆፅሮም ንኽእል ሰረቕቲ ጥራይ እንዚኣቶ እዛ ጉዳይ እያ ምስተወደአት ምውንጃል ክንጅምር እዩ ሓጢኣቶም ክንነግረኩም ኢና ብቐዳማይ እታ ፕሮሚስ ዝኣተኹ ኣይገደፍኩልኩም እከለ ዝበሃል ሰብ ክንዲዚ ገንዘብ በሊዑ ኣብ ከምዚ ዓዲ ገዛ ኣለዎ ኣብ ከምዚ ዓዲ ማካይን ኣለዎ ብገንዘብ ተቃውሞ ናይ ኤርትራ ብሰማእታት ኤርትራ ደጥረ ሃፍቲ ከነቃልዑም ኢና ኩሎም መንመን ቀቲልዎ መንመን እሲርዎ መንመን እንታይ ገይሩ ኣብ ኢትዮጵያ ዝተገበረ ታሪክ ክንነግረኩም ኢና እዚ ሕጂ ወዳ ጥራይ ዝሓተላ ተልግስ ጥራይ እዛ ወንበዴ ናይ መቐለ ተልግስ እዚ ታሪክ እዚ ኩሉ ክመፅ እዘን ሕጂ በጭቅጭቅ ድብላ ዘለዋ በሊዐን ድጠርጣ ጥራይ በሊዐን ክጥራጥ ሕጂ ይመፅ ነፊሕዎም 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 ናይ ወያነ ገንዘብ ወያነት መውት ኣላ ምስ በልዎም ጠጠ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 ጠ
ሓበሻ ትጠርጥ ይጠርጥዮም ዘለዉ ዓቕሚ ይብሎም ሰልጠነ ስልጣና ሸለጠነ ገለመለ ዝበሃሉ እራይ ምራይ እራይ ምራይ ዕያውቲ ሂቦሞም ዓሰርተ ዕያውቲ ሂብዎ ኣብኡ ትሽዓተ ብወኻርያም ንዕወን ድመፅእ ንኤርትራ ዲሞክራሲ ከምፀላ ኣብ መሓረርቲ ኣብ ኣስመራ ኮይኖም ክመፁ በውረጃ እንዳሓሰውቱም ሰባት ኣብታ ኤርትራ ኣብታ ኣስመራ ትበሃል ከዓ ክነብሩ ሓስቡ ኣነ ክርሚ ድብለኒኮ እንድሕር በውረጃ ክንተሓሳሰብ ኮይናኮ ኣብታ ዝዓበናላ ተወለድናላ ዋና ከተማ ኣስመራ ዚንጎኹም ሒዝኩም ኣልግሱ ክንብሎም ኢና ማለት እ ዚንጎኹም ሒዝኩም ኣልግሱ ክንብሎም ኢና ማለት እዩ ስለዚ ከይትዕሽቡ ደቂ የረ ሓድነትና ሓይልና እዩ እሱ እዩ ስዒሩና ሕጂ እሱ ኢና ስዒርና ሪኢኹም ኣንደተ ናይ መቐለ ወንበዴታት ሪኢኹም ኣንዶ ኣነ ኣለዋ ዘ ናይ መቐለ ወንበዴታት ካብ ጉድጓድ ኣውፅኢና ክንሓንቀኩም ኢና ብገመድ ኣሲርና ሄግ ከነቕርበኩም ኢና ንሳኻትኩም ድርድር የለን ገለ መለት ከመይ ገይሩ ዩ ሕጂ ሕብሪ ዓይንና ፀቢቑ ድዩስ መልክዕና ፀቢቑ እንታይ ማቲታሊና ጌርና ኣይናይ ሜክኣፕ ጌርና ኢና ፀቢቕና ተረእናዮም ሕጂ ንዓይ ሓወይ ክኸውን ትግራዋይ ቤየን መለክዕ ሓወይ እንተኮይኑ ትግራዋይ ነዚኣ ዝኽኣለት ቪድዮ ክሰደልኩም እየ እቲ ቁስልታት ኩሉ ክነግረኩም እየ እዚኣ ሕዋትና ትብል ኣርእስቲ ንዓ ጥራይ ገይረ ሓንቲ ቪድዮ ክሰደልኩም እየ ኩልኹም እንተኽኢልኩም ዳውንሎድ ግበርዋ ዋላ ፍላሽ መዓልታዊ እንተደይኮይኑ ዋላ ወርሒ ሓንሳእ ስምዕዋ ናይ ብሓቂ ትግራዋይ ሓውኩም እንተኮይኑ ዘርዚረ ክነግረኩም እየ ኣስማት እንዳጠቀስኩ ከምኡ ኣይንገበረኒ ኣብ ቀረባ መዓልቲ ሓራይ ዶ ደቂ የረ ዓወት ንሓፋሽ ተዓዊትኩም ኢኹም ዮሃና እዚ ጓህማም ትግራዋይ ወንበዴ ግን ተሳዒሩ ነተን ፅቡቃት ኤርትራውያን ኣብካ ሓሰቡ ብዙሕ ግን ኣይዕወትን እዮም እታ ቀደም ማርያም ኣስመሬይቲ እንዳበሉ በለስ ቀሪፎም ዝበልዑሉ ኣስመራ ጠሊማቶም ኣላ እታ ማርያም ኣስመሬይቲ ናይ ብሓቂ ስለዚ ሎሚ ምስ ወያነ ዝዳናገፅ ሕልፍር ከይበሉ ከዓስ ህዝቢኦም ከም ህዝቢ ክብሉን ትማልስ ህዝቢ እንደም ነሮም ህዝቢ ኤርትራ ክጭፍለቅ ከሎ ብጭቅ ደሎም ተዛሪቦም እዮም ትማልስ ህዝቢ እንደም ነሮም ትማል ስለዚ ከይትዳናገሩ ኦኬ ታንክዩ ሪብና ሓውና ሰቲ ምዕባለታት ዘሎ ዓንተበይ ትርእስቲ ሰጊርናዮ ፀኒሕና ኤሪፍሌክስ ክዛረብ ትፀበየ ነረ ኣሎሪፍሌክስ ዝዓበየ ሽኣዋ ኣሎ ዝሓንክ ክፅውዖ እየ መስርሒ ዘሎ ንካልኦት ክንህቦ ዩ ሳልሳይ ረብዓ ኣሎ ሶ ታንክዩ ወጣባ ይቀኒየልና ኣብዚ ዓንተ ወይ ዝበልካ እዚ ትፈልጦ ኢካ ተወልደ ምስ መሓሙድ እዚ ናይ ሳግም ዝነበረ ወጣባ
ኣሜሪካ መፂሉ ዝነበረ እዋን ብውሽጢ ምስኦም ዝነበሩ ኣኼባ ዝገበሩ ሱ ሓቲቶሞ ጉዳይ ባድመ ሲ ከመይ ክንገብር ክንሓቶም ዶ ንኽእል ዲና ምስ ብሎ ንሆኑ ዓቕሚ የብልና ብዛዕባ ባድመ ንወያነ ክንሓታ ዩ ንኽእል ኢና ለካ ስለዚ እዚኦም እዮም ቶም ተቃወምቲ ሙሽሙሻት ኢኖ ምሬቶም ሕሊፎም ንወያነ ክህቡ ኤኒወይ ኣለኻ ዶ መንሽምካ ኤርትራ ሓደ ሚእቲ ኤርትራ ኣለኻ ዶ ኤርትራዊ ኤርትራዊ ኣለኻ ዶ ኦኬ ቀይሕ ኣለካ ኦኬ እስከ ሓዚ ሕጂ ኤርትራዊ ናደይ ኦኬ ሕጂ ኣሰ ንዩ ሪምና ይቀኒ ኦኬ መጀመርታ ወጣባ ቴንኪዩ ኩሉ ዝሃብከና ምጋና ንዓኻ ይኹን ኣንስተ ኢ ክብደለየ ብቐዳማይ ትማልን ቁር ገሊፅያ ነረ ሎሚ ግን ብዙሕ ሰብ ስለ ዘሎ ስፔሻል ሆላንድ ንቕመጥ ሰባት ኣጆኹም ከም ናይ ዓኒ ተማዊትና ብዘለና ክእለት ዓፀፊታት ዝህሊ ክትገብሩና ዘለዉ ዳብልጆኮ ጌርና ዝያዳ ክንማውት ምፅዓር ኣብ ርእሲኡ ከዓ ነምለሰትን ተኸኣን ኣጠቃየን ኣብ ዝኾነ ታይም መልእኽቲ ድሕራለ ክንድልኣኸ ኣብ ርሕቕ ቦታ ኣብ ስራሕ ከላኸ ኣብ ዝለኣኽኪናኖ ክንለኣኸ ቴሌፎንያ ኣለክን ደውላለይ ኣምረዲ ሕጂ ኣናማኒኤል ኤርትራዊ ሚእቲ ይረሒበ ኣለኹ ኣጆኹም ግን ዞም ናይ ሆላንድ ፕሊስ ፍርሓት ኣይሕደርኩም ማንም ሰብ ዝግድደኩም ሰብ የለን ወውሰት ገለ ውሰት ወ ሓደ ሰብ ዝግድደና ሰብ የለን ኣደለ ናይ ገንዘብና ክንንኽእል ኢና ስለዚ ኣጆኹም ፈሪሕና ድሕራ ይንበል ከማዊትና ንፅዓር ንሓግዝ ዘን ሕዋትና ከኣኒ ዋበብ ዘለና እዩ ታንክዩ እዚኣ ክፍለኩም ኢለ ታንክዩ ይቀኒ ኣለና ኤርትራዊ ዓወትና ኣለካ ዶ ዓወትና ኦኬ ዓወትና የለን ኦኬ ቢቢ ሂቦባ ሂቦላ ኣለካ ቢቢ ቢቢ ኣለካ ዶ ኦኬ ሪፍሌክስ ናባኻ መፅናዓ ንኸይድሞ ንዓ ቢቢ ደይብካ ነርካ እስከፈትና ቢቢ ኦከ ሪፍሌክስ ንኸይድ ሪፍሌክስ ንዓ ደይብ ኦኬ ከመይ ውዕልኩም ከመይ ውዕልኩም ኣለኹ ዶ ንወጣባ ኣለኹ ዶ መጀመርያ ፅቡቅ ዓወታት ኣብዚ ንቋዓፅሓና ከም ንበፅሕ ፈሊጥና ኢና ኣስና ዮሃና ንህዝቢ ኤርትራ ዮሃና ንኩሉ ህዝቢ ኤርትራ ኣስመራ ደው ኢሎ ነይረ ሎሚ ብካልእ ጉዳይ ሲ ሓንቲ መንእሰይ ደይተፀብ ነዚ ባድመ እውን ትፈልጦ ኣይመስለኒ ነዚ ኩነታት ፖለቲካ ተሓጉስና ኣለና ሎሚ ይገለና ምንታይ ተረክበ ይብላ ኣለኹ ስዋ ኣይትሰምዖዎ እንዲኹም ዘለኹም ቲቪኤር ዛረበት ክትሰምዑ ኢላ ስሒቀትኒ ሞ ዓና ውሽጢ ተሓጉስኩም ግን ህድ እንዳበልና ዓወትና በቢ ሓደ ትጉምቲ ኢና ወጣባ የቀኒርና ነቲ ሃብካና መግለፂ ምስኡ ኣተሓሒዘ ምእንቲ ከይርስዕ ካብ ሳውዝ ኣፍሪቃ ተደዊሉኒ ብከመይ ክስዱ ይሓት ኣለዉ ንዕውን ከነማዓራርየልኩም ኢና ስፔሻል ዝኾነ ቴሌፎን እውን ሕጂ እንዳሰማዕክኩም ከለኹም ሳባ ዘርኡ ካብ ዳላስ ቴክሳስ ብሽም ወዲ ጣባ ሓደ ሽሕ ዶላር ሰዲዳ ሕጂ መፂእኒ ኣሎ ማለት እዩ እንደገና ሰባ ዘርኡ ካብ ዳላስ ቴክሳስ ብሽም ወዲ ጣባ ሓደ ሽሕ ዶላር ሰዲዳ ኣላ የቀኒልና ነቲ ለይትን መዓልትን ተሓርዎ ዘለኹም ድቃስቲ የብልኩም የቀኒልና በለለ ኢላ ኣነ ከማናይ ከኣልክዎን ግን ምስጋና ኣወስተን የብሉን እቶም ካልኦት ክተብሉ ፀናሕኩም ሰሜን ኣሜሪካ ኣለና ወኪል ዓዲ እንግሊዝ ሆላንድ ሮተርዳምን ኣነሄምን ጀርመን ዓዲ ካናዳ ቶሮንቶ ካልጋሪ ካናዳ ሽወደን ስዊዘርላንድ በልጅየም ኣውስትራልያ ስዑድ ዓረብያ ኣለውና እቲ ፍላየር ነምበ ቴሌፎኖምን ሽሞምን ድማ ምስኡ ኣሰኒና ብፌስቡክ ንሰዶ ኣለና ኣብ ኩሉ ንሰዶ ኣለና እሞ እዚኣ ናይታ
وفان ده جي عم تويرينا حقيو إيرفلكس سائلو قطري حنت شوي للهم أنا قم قطري بلني من البر العليو خينا قبل قيلو العليو خم نقدر يفلت أن الله لما عملت استراتيجية أنت أخو خون حدث الدوات إيه نحمش تبتصرتو بيتسبو أنا خم دزي أخلهو بزي بريشر بزي صاطي نسونكلاتنا إلى خيد ندحريلنا كل التشحن حمش تميتن أبزع جزات راح فيسبوك أبال تكنومي عسرة شح أمين كل التشح سبات وعلمة شحن 400 شحن حمش تميتن زي فيسبوك دمى زي بال بيبا أمين بال توك دمى مئتاو أبي حمش تميتي زابيبو مئتاو أبي نيرو سازن دحر دمير نيو كل التشح سبات نيرو مالتي ببع أمنا حدا رخوب العلد بلا حدا خمسة خماي تحد بلا ندحر تخفي له هذا رجل ندحر ممي تخوينه نازم كل تشحن حمش تميتن ربع مليون كنت سدد كنك إلى لنا عامي ميتن سمانين شعاتن نتبخل التشح يتسددو ميتن سمانين شعاتن كل تشحن شرفاتنا له يتسددو لو ما عامت قن إسراء إسراء قدام يا خوينا نخل العالم نيرات راح ديكونا كورونا دبها المسيو أبتي مع التاوي بدهونا تراح كينا قلب كورونا دبها لون مسيو ندقنا قصاي كمزد لينا حيل خمزد لينا إيكونوميكالي كنهسة خم نخل فليتنا نخل لاتهم إيرتاوين قلبابنا قليعنا أين بلنينا نيرتا خم نبلكلنا قلبابنا دقلعنا يمسلنا نين نسنكولاتنا نسواتنا نسدرابي سواتنا خم نبلكلنا بفوتهم حفرات هيسمعنا نيمو مرحبا كم أجيركم حدا حمشته كم توينا ناد مهرنا مالتي ود أبا حكيدا وينا ناكوت بوي مهرنا حدا حمشته أنا خمد زي إن كفيل الله أعمخ خاص خافيا بالتبلو نايمس قنا دبدب بدم لومي كيت هكنا خلتنا أبزبت نايمس قنا دبدب نايمس قنا دبدب حسكم أريو من بصركم زوم حواتي سي بتي حتم تجنزت زي أخما أني إشتهي سدوم لي أنا يكون نايك أبليت عينت ندي بحفش ما تتصبات إبو خلو جنزة مستتصبة تي بعال مزي ناي يحرني أحسن خلان مزي وممهر أبزي تقبلين كنزي إن قبل ناي مالتي اتخاب كله زتن كفن زتن كفن نالو ما عمد جن كورونا إيكونومي خما قاوي سوال لما لو ما عمد سنة كورونا مسوالو نبعاتي زسعركا نانا أين نترقم لنا كل جزء مساهم لنا ولا نحن دبلع قديتنا كابتن دلوانا ركب كنسددي نمبري كورونا مزع قلم مزع أبجزء جماعم عود بفوت أن دحرتين بالنايلنا تبجسنا لنا أصلنا نيخالوت كا نجروم أب عود راح يكون نحن رخب أب الدهات هون كن رخب سلزلنا ندقنا سابا زرعه هاب تكساس دالاس بشموت أبا شح دولار وفيالا موت أبا انتايت بلا يا تنكيو سابينا يغنينا كبرت هابكي أبا خاوت أبا سمعان الله سمعان الله هلو الله يا thank you يعني الناس على زرو كبرت هابلنا سنكولاتنا دبركيو معنا خبير كي نزرو ما خبير كذا دبركيو فيها بتاع عميكا بلدي يعني لنا كلهم إيرتراويان دينا أنا أخذني جان خواص بذلو أنا مالتي قال كاب ساوث افريكا هندا كلت 100 دولار نيرو انت وي فج حدا شيخ دولار غير له بصور شنو ديك ابابلا له فلاور هاولنا ليهنغا هاولنا كبرت هاولنا كان الله انكا اتراويا نوا ميت كوار ابل كان ما كنزنا حي دول ليتر له أتدولوا له فيسبوك تدولوا زلوها معك مشتروا لهم ناوة أبا ودا يا أمه أوكي thank you دهلا ما لقته خون هذا النوع ده كبرت هذا النهينة قومون سبعة زر خلا يهينة عبدو أفريقيا زلوا خون أيو شنو أمس أمسنجر
شمو رخيبه اللوغن نتا هنگاي لو ادلو با تا نيك نيمو كلت ميت عنت رهيبو نيرو شمو دتا بايلو حجي حدا شيخ دولار يلو لو فيو رهبو نحبل نخرع كما هاتكون لامس الحواس اللي دلونا نتزبرنا يقول لك اني نايت نتعامانا لكم بمحسابكم انا بتعني كون بريت السي اي كبرت هذا اللي يبلوكم على لهم قمو سابع حفتي يغني اللي كبرت هاكي اردك اخر خبيو زلالة ما وزخر سماعتات نعوات نحفاش يدكم ملا لكم ايرتراويان حال انكم حلو يغني لنا thank you Okay, thank you. Henga ni reflex contact guru na Amerika ko sa dohir ko inu na Amerika ni Eritrea ko sa dohir ko inu information ka buwisad mo na dahil to contact na asmara ko huwag na asmara ko sa do. Napiyam sa kulang tukabilo. Awa, nagre telephone hizay lang da. Alright. Thank you, Henga. Okay. Thank you. Mo zaraba kainu. Wah. Madam na قسم استقبله كلنا اسماتنا خننببيو every week ان متصمالتي اسمات تنبيبون تادبدابي تقبلنا لنا بتحنا له زبل كنسد لكم هنا كسد خلكم حضركم شمكم تليفونكم انت قبركم انت كومنيكيت كنقبركم مالتي زي اندابلكو يغني لي حتون تلكم كملس دلوي مرحبا ريمنا alright thank you thank you ni bibi hobobla mona kan hubaka antoit wat kakanera algisel kan lo qaye bibi hobobla bibi hobobla la kado n'am ababa ganzaf hibom ma lo shidish te sabat n'am kintashimo da harake hubaka da ababa na ababa la kado اوكي يلا خورينا اوكي سمع سمعنا سلامات غزانا هو ثانك يو كلاتكم كاف فيسبوك غنزل تقبل له ابا حته 5 إلسا ابراهام ميتي زودي ولدو ميتي ار اي اغرماي 5 لاف ايرترا ميتي بشمو دتابا كلت ميتي بشمو كبروم يمانه ميتي كبروم ار اي 5 يعني له وطبعا ازيان بشم كهيبن زلوا ختم سجنن غير سميخان وطبعا لخلو يا الله ثانك يو يا ان لي بشم اي ذهبكم كبرنا تم سنكلانيو نتي ذهبكم نا كبرتك بتعن يا زمسكنكم ملكت حالنتكم يو قلتلو دقيري غنكم علينا شدرنا ودالو لذي سمتي كارجبها ما تكون جوركم وفي عدما بتعامي كارلبي يمسكنكم زيادة عدما فنانا حابنن يبني بذل خوروك أخذ سلكو يلمس حواتيك قال أطولكم تنكي لأن اللي كارلب يمسكنكم تنكي وصاتي ود بورلاند أوكلاند بشم اللي خلكي 100 دولار يبن اللي خلان سوى تنكي وصاتي يغني لنا صاتي ود قزايو انت هنا كنقبل بيبي هوبوبلا حدش ديها موبيل حق زكا مايك تحزه بيبي هذا حدا صحف لي المايك اف سيلفون دخل لها نتيا بار قطاليا زلا اوكي حدش نتيا بار نلعلي قبرمو نبقي حد قير المايك بيبي هاشر كم زي قطاليا بار ان شاء الله اوكي مصيخه كم قبره ايت نلعلي نلعلي بلا مش علاقه قبرك اوكي ما هيك الله سكت ضرب اوكي سبعة الله غريبنا هو سمع الله هو اتسل ثانك يو هو مرحبا مرحبا جزانا خمي سلام ليكم هو ابزي على فيسبوك رايز كاتلكم ابزكو حدشه بزياده كن كمزكوكم بتعمي زفتو دكيري تريمنا كلاتكم وطابه بتعمي سلاتي ابركو تقا تغبرو بتعمي غوسغواس ازيو حغازيو نتسبك علي حبني من حزب ارترا نوح تصبوطات نحزب يكون منغستي ارترا يكون كباب سوس عمد عاب تصبو يا غانيفو حجكن ابز غون كونكم نزم من اسيات حج شريفنا زلو اما من ريالنا اجندا تغبرو له غزي قليل يكوني هذا عب عمامك اترفنا له وطبا سمعنا نعرى لك عبا بركتي زلك
نزوم الأسان ورد خاني بزحت طيب لو حدا سوايسي حمسة عشا حمسة قواسة عجادو عدي مدحان كيس إن إلو سعادة دعيني زبهال كوم غيري هزبنا من السلام هاد عينو ماني نزوم عياش طفي أمنا زلو نتم تحت عدمخا بزي أفلطو أبزح زي فلطو آتيام زلو غازيام بلوم ولا زم أوراجيام بلو كل نقر بزح بزي أفلطو زعاتو نقصان وردلو ناماني حجون عابي أبر كتوصل زلكا خوم ونقض قصلو دعر السلام ومسكونا تراغا قينا أبتان فتوى عدنا رينا بانديرانا هنتك لنا بزخانا أنا وأباد ما يتولي ده حقو سيز بالكمدي لو طبخ زرك سمع كل غريمنا خاب قدم سمعكم يا كهذا لكم يا نوي عمت عايزونا دك ايريك بلي زلي بزنا اسم كلان تولو زلكم كا بزياده حبريت اسلري يا زلكو ابزنا نازلنا يا بوتا خاني رخيبي لغتي ملختي ايدي ايدي لنا كنت حاجه غزينا وطبا سمعنا نحرا لغا دقاقي مي زمزغنكا عبا حونا يبل ريمنا سمعنا لغا دي هو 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 تانكيو لنكو حقو سكا بعد ميها عمتا ونقدت كنقبرنا بعد مي هو في بعد ميها نرخب ابو حن سببو ابشر بعلك ابشرك ابشرك منقسي منقسي اترى عمتا ونقدت اب عمت حنت معلت قبرك حتى خنقبرين يا اخي سو وا تاي زار بالغا اسرا اربعه تنقم بتاخنو علينا مر تاي قدغا معايك بعد ما نتملس كاد دكان تخور مريت حزن لي الله الله ما حد هذا ما افريسو ما دان فنق لهم من برا له مالي له جوقا كسرى كسرى باينا صغير من مهد ما كان تاي قالك سنه بعد ما تاريخ هو تاع نايب حكي نايب حكي ثانك يو يا اخو تفضل طوالي وطابينا بكا لنا مسبر بكا سلام مشت عوض نهزبي ارترا عوض نعفش عوض نعفش thank you يعني اليوم على فيسبوك تسمعونا زل لهم بزو أبتي زحلفة because بزو حد تدولوا لين يركم تصحفوا أبالتو كنت مصعين أنا دليكم زل أنا حجي أم ودى أوصل زخون مع التاوي نيوز حد ديشالو سك أربعة تميلتي سبات أبزي بالتو كساتوفو سلزي أفسيل فون زل لهم بالتوك اب افتر اب ستور ناتكم كيكم تاع بالتوك غبروا داونلود تغبروا شعو شمت مرصو باسورد ايميلكم تتو لحراب تاع اي بي ال اف ديفجن دحريكم تاع ارماناتنا ابو مصيخوم مع التاو خصمعونا تخليهم ولا افتي سنبتن وي قدام لايف انت زي وصان وطبا ابزلو شوعت مع التسمون الله ابزي كادريتات كم من بالفروغ الله من كم اسمر بزحات ممهران الله مع التاوي حدش حبريتا زمصو سلازي كنت مصون نعدمكم على انا بالسيلفون كنت اطو بيس بالكمبيوتر كنت اطو غي www.paltalk.com غيركم داونلود غيركم مخت مصو تخليهم انت زي خاني ابتي بيج صحفوا لي انا ملسخ بكم يهم غيركم كم تاطو بزروم سلازي معلتاوي حبريتا سلازلانا بحلف حجي معلتاوي زي قال 24 شوعت معلت نسمون خفوتيو سلازي بزحتهم مهارون بزحت فلطه تخليهم ابكن دبسمون حنت معلت ويكلت معلت تصبون اب فيسبوك بحلف ابتم فيسبوك سمعونا زي داونلود تقبر واسو ثانك يو هو بردي ريمنا ادرنا جدي كابيا ما نوفك زكاي زلنا له غيزي وسان وقتي حجيت قدامي معرفتي ناي فيدرال حيلي كله تحط قول صغير والله عندنا يوالا دبا حجيتي كلا اي متقعت بهالتني اير متقعتي نهاير متقعتي كم ردو كم نفوت اقولنا نتي عقنا خم الدخام مالتي نايلوجيستيق عقو مدخام مالتي زي مالت تقوستي اعطوار سنكي وزتة ناي حكمنا وزتة تي على اخاخي نوزلو عقمس مدخام زي مسابر عنك تي سالساي اوبريشن سالساي اوبريشن تقرأي حاران مقبار دبر اوبريشن لذي معالتا ولنا اللرمزي ولا مشت كفسر حمسين أنت متينا أنا بروميس كأتولكمني كأتولكمي سوري سقى عز قداي زي مع الذي رخيبو ينافندك استقبالنا بس أنا كفسر حمسين شهمان ولا فرق ليت أتي أونلاين ريمنا أنت لا نبي عدد تلي كون نزوم على فيسبوك زي كون حبريت أتات حشوية سمع زلوز يقتاتنا ورنب زخونا مجدي حبريت خرزروم
ካልኦቱ ናይ ብፆታይ ስለ ዘለዉ እዚ ናይ ምዝራብ ዓቕሚ ዘለዎም እንተጌርካልና ፅቡቅ እዩ ነዊሕ ኣይንሕዘካልና ፌስቡክ ሜይቢ ናይ ሓደ ሰሙን ተኸታታለቲ ኢንፎርሜሽን ማለት እየ ስለዚ ካብ ሕጂ ንኒኤው ዘሎ ኢንፎርሜሽን ካብ ዝተፈላለየ ወረታት ኢነው ተባራሪ ወረ ብፍላይ ንሓድነትና ምልክት ሕቶ ደእቱ ወይ ዘጠራጥረና ነገር ኣይትስምዑ ብምሉእ ብወያነ ዝወፅእ ፋብሪኬት ዝኾነ ሓሶት ሓሶት እዩ ብኡ ከይ ትዳናገሩ ተሓቂ ምሳና ኢሉ ኣሎ ንዕወት ኣለና ሓድሽ ካብ ፅባሕ ሶኒ ሜይቢ ካብ ፅባሕ ሰንበት ጀሚሩ ለይቲ ሓደሽ ምዕባለታት ኣለው ኣብ ሓፂር ግዜ ሽግር ዝክውዳእ ተስፋ ገብር ኣነ ኩሉ መዓልቲ ኦንላይን ኣለና ደቂረ ኣብ ፌስቡክ ዘለኹም ከይትጠፍኡ ሓድሽ ምዕባለ ሕጂ ዝረኽብኮ ኢንፎርሜሽን ኣሎ ኣብ ከባቢ ማይ ልብዲ ዝበሃል ቦታ ወይ እውን ማይ ካድራ ዝበሃል ቦታ ዝነበረ ሓደ ናይ ወያነ ሓላፊ ማለት እዩ ወይ ናይ ወያነ ናይ ሰራዊት ልእዝዝ ነቲ ናይ ወልቃይት ወይ ናይ ኣምሓራ ጦር ዶክተር ኣብይ ምስ ወያነ ዘራርብ ስለ ዘሎ ናብ ሓደ ስምምዕ በፂሖም ኣለው ውረዱ ካብዚ ተባሂሎም ዩኖው እዚ እውን ናይ ሴንትራሊዝም ጉድለት እዩ እዚ ማእከላውነት ገና ኢነው ኣብ ምውድዳብ ስለ ዘለዎ እዩ ድመስለኒ እቲ ሰራዊት ነታ ቦታ ገዲፉ ወፂኡ ኣብ መጨረሻ ካልእ ሓይሊ መፂኡ ሓደ ብሪጋደር ጀነራል ነበር ናይ ወያነ ተቀቲሉ ኣሎ እንደገና ሰራዊት ናብቲ ዝነበሩ ማዓስከሩ ተመሊስ ኣሎ ስለዚ ፅቡቅ እዩ ዘሎ ተወረ መብዛሕትኦም ናይ ወያነ ሓለፍቲ እኳ እንተደይበልና ናብ ሱዳን ክሃድሙ ተመምሶታት ገብሩ ኣለው እቲ ሚሊሻ ናቶም ብብዝሒ ናብ ኤርትራ ሃድም ኣሎ ብወገን ኣምሓራ ዘለውን ናብ ኣምሓራ ኢድህብ ኣሎ ኣብ ሰዓት እዚ ኣብ ኣላማጣ ካብ ኣላማጣ ወፂኡ ዘሎ ቦታታት በዓል ኣይትፈልጦ እንትኾኑ ቺንኮማጂ ገለመለ ዝበሃል ቦታ ኣሎ ኣብኡታት መዓት ሚሊሻ ናይ ወያነ ኢዱ ይህብ ኣሎ ማዓስከራት ዝሰርሕሎም ኣለው ፅቡቅ እዩ ዘሎ እተወረ ተጋሩ ዳርጋ ዘክለ ኣይመስላኒ እዘን ወንበዴታት ኣብ ቀረብ ዋዋን ሽግርና ክንጠጢ ደክ ይረይ ዮሃና ክብለኩም ደሊ ንቐፅል ኣውገት 8 ኣለኻ ንኣውገት ደይብ እዚ ኩሉ ዝፍክራ ዝነበራ ኮይኑ ኣይትሓዝቡና ዝብላ ዝነበረ ሕጂ ሃድማ ኣለ ኣለኸ ዶ ኣውገት እዋ ኣለኹ ኣነስታ ሓንቲ ወይ ተዛሪበ እንደ ግን ዳሓትት ኳሲ ምናልባት እዚ ኩነታት ጥንክር ተልሲ እቲ ፌደራል ገቨርንመንት ናይ ኢትዮጵያ ንመንግስቲ ኤርትራ ንድሕሪ ሓደ ዝሓቲቱ ሲ መንግስቲ ኤርትራ ንድሕሪ ሕራ ይብሎ ይኣቱ ዶ ንድሕሪ ኣትዩ ኸ እንታይ ዓይነት ፖለቲካል ዳሜጅ ክህሉ ይኽእል ሓደጋ ኣለዎ ድዩ ገለስ ኣብኡ ቅርብ ተገለፅከልና ካልኣይ ከኣቶም ቀን ዘገዲሱና ሕጂ ወያነ ዘይኮኑስ ካብኦም ዝኸፉ ፀላት ውሽጢ ነይሮም ላዮም ኩሎም ዞም በዓል ቀርኔሎስ ሳድሓኤ ሳግም ዝበሃሉ ኣይ ላክ ሂር ሲንግስ ፍሮም ደም ኣባት ደም ቱ ወስ ጎኖኦን ኣብይ ሃድም ኣለው ምስ መን ኣለው ገለ ቀንዲ ፀላትና ስለዝኾኑ ኢኖው ካብ ወያነ ንላዕሊ ናታቶም ዳሃይ እውን ተገርካ ፅቡቅ ነይሩ ኣይ ላክ ሂር ኣባት ደም ታንክ ዩ ሳናተ ታንክ ዩ ክንሓልፋ ኢና እዚኣ ሕጂ ኣብ ናይ ገንዘብ ምድላብን ምውዳስን ስለዘለና እዚኣ ትሓልፈና ንዓ ራኪ ኣለካ ዶ ራኪ ንሕለፋ ወጠባ ታንክ ዩ ኦኬ ኮ ክገብር እዎ ክወር ዘልካ ዓረ ኦኬ ቀንዲልና እሞ ኣደኖ ኣነ ቤን ክጅምር ኣይፈለጥኩን ግን እቲ ዘሎ ኩነታት ከምቲ ዘለዎ እንዲ ካብዚ ዘለዎ ከዓ ክቅፅል ከም ምዃኑ ኣፍሉጥ እዩ ብዝኾነ ዮሃና ክብል ንህዝቢ ኤርትራ ኣብ ውሽጢ ወፃኢ ዘሎ ብዝያዳ ከዓኒ ነቲኦም ነዚ ደብቅዑና ሓርበኛታት ክሳብ ሎሚ ንነብሰይ ንስድራይ ከይበሉ ብርኮም ከይሰበሩ ወዶም ደርከበ ወዲ ወዶም ደርከበ ራብዓይ ወለዶ ዝበፅሐ ንታሪክ ንህላዊ ኤርትራ ክሳብ ሕጂ ዝሰርሑ ድጋደሉ ዘለው ገዝኦም ከይኣተው ናብ ናይ መቃብር ሰማእታት ዝኸዱና ዘለው ሓርበኛታት ዮሃና እናበልኩ ህዝቢ ኤርትራ ብጣዕሚ ኣብዚ ግዜ እዚ ብዙሕ ሓይት ንሻቀል
زي ما تقول مهناسي ده يتدالنا على نيرنات خلنا لو من الدالو تي دلوا خنات كأني كابزي دلوا نو أمسيت أنا ستم واحد لو ما نتمر الرم بسومن بسالستي بساعاتي ك كودا يبلون بحالة يين مناسي يا تدلوا خنات أنا خب شاف نشافوك نكاتاتورين نبعمنا كين الزارب كأني ولا حنت قالتهون ولا حنت مخرج خبايك رهبو سلا زيد اللي أنا بزح بزعبا اليوم أحاها من قطيري ما يفلتني مخنياتو مستطع دخلوني كنت قلت أزيت خيل سلقي قبل بخا دخعهان سلقي دقا دفلنا لو من ذكر روح ولا ناسي نايب حاكي كنشا قالوا لهم يبلناني تي أدو وردة توردهم نعانا زتحاسبة كابتي أدو تقرأت شبقوت سابتي أدو عابيت ميسايل كابتي دينا آسي تدو عابي وتهدر قطرو دي بلو البي ألابات نابانا دم قوة حجينا ندحو دم كامتي أخن رأخوا لنا آسي تي عاوتنا عاوتيو أنحنا معزاب ترايو أنا هال لمكني يخزارب جميرا قاتامي بزي خوناتاتنا معكن عربيات هات سنكلات كونات إيرتران خواص أمم بتي زلوا خونات هات إقonomي تجمع سل زلوا أب سدرابيت خون أب دقة خون وشتي بزيادة جنتي شجر قولي حخر رزقل أبتي أم ن سنكلان عربيات هات كونات إيرترا بع أمنا هنوفي توفي أبناتك أنا خر يخر لخص كابتي أدمسكم دسرح دسرحكم كابتي دلكم من بابرو كخبد إلى حسبني مخنياتو تناتي حساب كابتي أدل لهنا بزيادة كان إيتي سرح ديا أبتي أسرحنا بزيادة بأميركا نعمت لنا سرح انت لنا أبقوزو خويني دو سرحتو خويني سبسي أوبر تايم ترخيبو ولا مسانا نسمعس بتين أوبر تايم يسرحي أنا كل جزي بخالتوك سمعي كشو من تعمش وعات عمت وريبر ولا تي أبقال كابدي جمرت اللي جميرة خويني تزاري بقنا يفلتني جن حجيتي عامي بقات عامي مقاشاني بسرحني حالفاتني ناي بحقي بستعات أصفسي لبزبن كبيدهني يلي مو كابتي زربامي جمرنا حامي زخونتات ناقات سلخي دالو عنحنا ها خنزق عالي يبلناني حوات بحقي حجي بقات عامي حاموس أنا أقات عامي خوينو خمزي دفين عيدة زربان نسبي اللم قن وتخونتات بعلي نقرقان ديو ن كلان كنات حربيات هات إيرترا نخوات أسي أنا خبتي أدو مزي أكون كنت خفر خبتي إكسترا جزي إيه نسخة أوفر تايم يبلي نين قال أي تسرح رخيبة أقدمي أو سريحيا سنيح لم كناها أني بقدامي لو زياسو من زي خبصوني كسب عربي سريحة تودي على بزخنة كيف كالون كدلية نزي أنا سمعت أخاب مواد أتورحي كركبانية أنا ناسي بقى ولا تي حج أنت إذا يبل ناسي ندمة جزية إذا بلاتفورم خنت قمر لهم كإلا لنا ناسي حساباتنا أبزرباني تيرت راو نحن أبتكبار نخو خوين مبرن تيرت راو كون غير كايو قبل بخاف عبد الله خي تزرب كايد سمع حزبي أنا حنا أبز جزية زي سي قرب أنا خاطي حتى تدل خاطي ترف جزيانا مخنياتو سي بخلت اقرو دخايد نبره تطويلو وراي نفسهم كمانا كورو ابدقو واتيامه نبرو نيرو قن وده هاقور كينو ووميم اكالاتهم دخفوضو ابزقزي زخاة نحان تدقديا نحان تسعات حان تخنينا تخوون مدهاني تون اي تحوية نقابتي عانزات اي وفوي كوبلو اياتي اتي دلدل دل ابزقزي زي بقرب بخوم اسكنا ودا درون رأيو انا خام اخب اللي دل بزخانه أتي كساب بليد اللهو كساب حجي أرنو أكنت أشيح كبسحة خفتني بستقال النمتن نتي أن ثلاث ساعات سريحين اللهو بزيادة ها مودة أتورح مس مسخة كلن ك كبليني قبل زيادة خصاب زمودة أتها خفتني جن بجحتكم أنا تأدبر هذا اللهو منال باش تزيد ردعتكم إكسترا سرح نسرح أتي أسرحنا ده لهنا تقولين أوفر تايم تلواتين أوفر تايم مسرحية
ትናሻህኹም አይብለኩም ናይ ገሌኹም አይብለኩም ፓርት ታይም ንማይ ብሰዓታት ስራሕ ግዜ ተረኺብና ከኣን ስራሕ ኮንትራክት ተረኺብና ከም ኣገርናሲ ንሸፍን እየ ዝብል ዘሎ ካልእ ናይ ቆቃም ናይ ቆልዓኹም ድኹ ከም ናይ ሻህ ድኹ ከም ናይ ገሌኹም አይብለኩም የለኹ ኣነ ትርፊ ግዜ ኣለኒ ግዜ ኮይኑ ይኮነኒ ግን ንኦም ኣይበቅዕኒ ኤረትራዊ ከዓ ናይ ኩላህና ኣብዚ ግዜ እዚ ነዚ ናይ ሶሻል ሚድያ ዋዕዋዕ ድብሉ ዘለዉ ናይ ኣብ ቁም ነገር ተቐየርናዩ ኣምበር ኣነ ሰማዓየት ክኣለኒ እየ ዝገብር ሕጂ ሲ ከመይ ድኣ ክኸውን ከምዚ ገሌና ክንዛረብ ኣይንክእልኒ ስራሕ ተዘይብልካ ኣይትሰከፍ ነቲ ስራሕ ዘለዎ ነቲ ክስራሕ ትኽእል ብዓቕምና ሎሚ እንተዘይገበርና ኣነ ዓመ ይገበርኩኒ ሓቂ ዘረባ ለብዘበን ግን ብዕፅቢን ብድርብን ክፍትን እየ ነቲ ዘለዎ ከዓ እቲ ብዛሕ ትውሓድ እኽልቲ እያ ብሚዛን ክነወዳድረ እንተኮይና ሲ እኩል እዩ ሞራል ከዓኒ ይኣድላ እዩ ኣብዚ ግዜ እዚ እምበር ኣንሕናስ በዚሕዎም ወይ ከዓኒ ካባና ከምዚ ስደዱልና ኢሎም ኣይኮኑን ሕልናና እዩ ካብቲ ዘሎ ናይ ዋዕዋዕታ ካብ ናይ ዘረባ ኣብ ቁም ነገር እዚአን ናይ ክልተ ፕሮጀክት ትገበራኒ ብሓቂ ዝከኣል እንተኮይኑ እውን ክንዕብዮ እቲ ምዕባይ ከዓኒ ኣብቲ ዘለናይ ከተማ ክልተ ሰብኩን ሰለስተ ሰብኩን ዋላ ነቲዮም ደቅኹም ከማ ኣላምድዎም ሓሙሽተ ቅርሺ ድኦም ዓሰርተ ቅርሺ ከምዚኣ ጌርና ሲ ዋላ ነዚ እምነት ተዘይብልኩም ናብቲ ኣስመራ ዘላ ብሽም ህግ ደቪዥን ይዋፅእ ኣሎ ሞኒ ኣባኹም ክንሰዳልኩም ስደድዎ ሞ ንዓና ንገብሩና ከምኣ ተድሊ እዚ ካልእ ምክንያታ ዝቐርብ ሰብ ናይ ብሓቂ ኣነ ካልኣይ ግዜ ከማና ይዛረቦኒ ካብ ሎሚ ጀሚሮ እውን ኣነ ዝረኽብክዎ ክሓትት እየ ድርሕጂ እውን ነዚአ ንዘይከፍልቲ ኮይኖም ሻህ እውን ኣይሰትኒ ዋላ ውራይም ከማ ይሕወሰን ክብል ዝኽእል ብሓቂ ኣነ ቨሪ ሃርድ ላይነር ኣብ ከምዚታት ማለት እዩ ግን ከምኡ ግበሩ ክብለኩም ንዓኹም ኣነ ድፍረት ኮይኑ ይስምዓኒ እንተኾነ ግን ከምኡ ስለ ዝስምዓኒ ናልባሽ ካልእን ካልእን ከምዝብሉ ነይሮም መበል ከይከውን ብጣዕሚ ና ቅሬታ እናሓተት እየ ግን ኣብዚ ግዜ እዚ ክንጠራጠሩሉ ይበልና እዚ ዝተዋፅአ ከዓ ኩሉ ምስተኣከበ ክርከብ እዩ ምስተረከበ ከዓ ብቲቪ ኤረ ብጋዜጣ ሓዳስ ኤረትራ ድምፂ ሓፋሽ ብኩሎም ቋንቋታት ክዝርጋሕ እዩ ከምኡ ኣብነታውያን ኮይና ከዓ ንዝመፅእ ዘሎ ዓመታት ከዓ ክንቅፅሎ ከም ምኳንና ከዓ ክንተኣማመን እቲ ሓደ መተኣማመኒ ኢና እቲ ኤረትራውነትና እዩ እቲ ካልኣይ መተኣማመኒና ከዓ ብግልፂ ብወግዓዊ ማስ ሚድያ ስለ ዝንገር ነዚ ዕድል እዚ ከየምልጠና ኣይንዘንጋዓሉ ዋላ ብትያ ንእሽተይ ንጀምር ዓቕሚ እንተዘይብልና ከምዚኣ ትግበር ኣላ ኢልና ንንገር እዚ ኣብዚ እዋን እዚ ኣነ ብዙሕ ክንደይ ሰባት ደው ኢሎም ለይ ኣነ እዋ ከምዚ ትኸውን ኣሎ ከምዚኣ ክኸውን ኣላ እንታይ ኮይኖም ከምዚ ገለ ብሉኒ እዋ ኣነ እሞኒ ናይ ስንኩላን ኩናት ሓርበኛታት ኤረትራ ዝዋፅእ ገንዘብ ኣሎ ሞ ኣነ ንኣ ሰርሕ ስለ ዘለኹ ግዜ የብለን ክዛርበካ ሕጂ ምናልባሽ ከተዋፅእ ትኽእልቲ ኮይንካ ብዛዕባኡ ክዛርበካ ክእል እየ ድብሎም ግን ኣይምልሱልካ ንዮም ገሊኦም ብዛዕባ ድሕዝኒ ግን ያው ክንረዳድኦ እቲ ቀሲድና ክንረድኦም ንኽእል ናተይ ኣረዳድኣ ከዓ ድኻምነት ክህልዎ ክእል ዳስዋያነ ብዙሕ ኣይዛረብኒ ምክንያቱ ሰብ ክጎድእ ስለ ዘይደሊ ማለት እዩ ከምቲ ናተይ ማዕረ ጠጠው ክብል በቲ ረኣዩኡ ኤረትራዊ ኮይኑ ተወሊዱ ፖለቲካ መምሃር እውን ኣይድልዮን እዩ ኣብ ዶሚ ይደሎ ነዚ ከዓ ሕጂ ኣይንሕመቕ ኣሕዋት ብሓቂ እዚ ፕላትፎርሚ ክንዕብዮ ክልም ዘለና ብዝያደ ካብቲ ፌስቡክ ትነጥፉ ዘለኹም ኣሕዋት ከዓኒ ልክዕ ከምቲኣ ፌስቡክ እያ ከምቲኣ ሪምና ዝበሎ ኣብ ሰዓቱ ኣትኹም ተሓበሬታታት ብዛዕባ ዘሎ ቶፒክ ይኹን ሓበሬታታት ዕላል ይኹን ኣብዚ ጣዕመኩም ግዜ መፅኢኩም ክትኣትዉ ክትሓቱ ትኽእሉ ኢኹም ወላ ሓንቲ ዘፀግም ነገር የብሉኒ ዓይኒ ሕማቕ ነዚአንሲ ዕውት ናይ ዕውታት ንግበረስድርብ ዓወት ንግበራ ምዚኣ ፕሮጀክት ነዚኣ ሓዳሽ ዓመት ትመፅእ ዘላ ከዓ ናይ ራህዋኒ ናይ ሰላምኒ ከምኡ ከዓ ነቲኣ ሰበብ ገይሮም ብሰጠንቂ ባድመ ደበልዎ ከዓኒ ናይ ናፅነትና ግዜ ከዓ ኣብኣ ነውዕለላ ግዜ ይሃበና እሞ ኣይንሕበቕ ኣሕዋት
بحكي إن بزيوم عدل عينها بهم بستقع على متن أنا إريتراوي له بزعبا ويانا كمزي لهم يتقفقل له مو نكالسي لهم بزاربوني أنا كسامع يدليني بحكي نخال أجيزيون كسامع ما يدليني تدليهم يقالسوا لهم تدلي ما يقولوا لهم كن ربش يبناني أبتي علاماناني أبتي صنعتنا كنت أنا علنا من قصدي إريتران هزبي إريتران سراويت إريتران أبزي إدو أي إتوني جاء تقبر دلع نند حدوم بعلم دم سوى تنكيها بعلم كأي ديوة أبقى خاتي ديوم مزيوم أنا بحكي أبزو ما سميدي خانك حماق كزارو سلا زي دلي تيا توردوم كتوردوم يا تزاريبنا من العلم نيرنا نلخونة تقود آتوم سي كن ديما بزخونة أجوغ محوات تدولو جزيع عواتيو أنا هاني بزيادة أنا زيا بروجكت هن عود بستخ على النعمتين كابتي أترف جزينا لوم لو زبنا زي سرحنا نعمتها ولا عم ديبلنا تخوينا ولا أنا يجلد دتحس تخوينو همان حدا ساعة ثلاث ساعات تخوينو أخفينا همان كابن كن إكب نخلينا عمل لنا خلتها لنا نجبرو من قدها أي كف أناني ماني نزيان معوات أجوه ما جنا بزيادة ها أنا دفتوى تي أغلط إيد دخانت زو كله نتي نزي وانزي أت غلط إيد كينا تي أبونا حربنيا سنة أباباوي دكتور برخت منجست أب كبرة تبل أمودا تنازي برنامج أنا تدريشكم لي 100 دولار نا أخوه في مالتي مايك فري. Thank you. وخلنا تصوت الكائن أما ترشتا. Reflex قاع Reflex كان زاري بنا شعون وطبخ نبوينا خاص وتو برنامج. وطبخ مساعد سوا. اللي خلك يا أبتي private كيس هذي ده كله زي أخ سمعوا اللهم. نعسرت حالا دقيقة مساع سمعنا يوم. كابات أنا كوبرا جيرنا نحونا راكي 100 دولار كبرنا يوم. الشيحين كلتا ميتين اوريدي هيبو الناس لازلو نسا سقع كلتا الشيح خواب صحيلو الناس لازلو ابدا ناسهم كلان سو تانكو يغني لنا راكي خنب لك كان خل ودرومنا يراكي اب كلو يزو واسا سو نعبار تورينو اللا خادو بار تورينو مرحبا اوكا تانكو كم يامسيهم سمع دلو هو سمع له اللا خاد سمع له هو سمع Allora tahmi wataba hulu nagarat gobro na masgen ngwa taawatna dema rimna kul hatkum ihwat bar majemara rimna 50 be wataba 50 ballo hulki 50 be as men kama asmara 50 be frog arkna dema rasikumo 50 awfi lohu malati قال كبلو دلي زلخو حتو لاتني وطبا قروف سكفتالني زي نا حجي نا تتاو ناي زوم ريبابليكان قدام مساتو ميمنيروم بال اوباما حزو مخلو مسعود مازي اس ادحانوم ناي او ام اس اورجانيزيشن مونديال قروف زخونه نغرات يحتتالو سلازي بولو سكفتا قروف علنا مو ابزيتات كي بزي منغستي ناي ايتوبيا ابي حيزو زلو تريرن صبؤون انديو غن استناي بوليتيكا حدا حدا دغزي كمزا ناي ريمنا دماني غللاتني غلبنا الباسي خولو دخونو زيوم شتت بلونا دخونو زبل طرطارلنمو اباس قربت لي اطاولا يا حات دلزا جاندا ويانمو طفي عند حجي خم ومبدي خم شفتا سلاز حسبوا ተራጋግጥ ይዘለው በእምነት አለና ግን አክቲ ህገ መንግስቲ ሁሉ ነገር ስለወዲም ዘለው አቀዲሙ ቁልጥ ቁልጥ ፍይልድማ ምስቲገር ወዘለው በጣም ጽቦ አካይዳ ስለዘገበረ ምስቲ አስቸኳይ አዋጅ አዚዝ ወዘለድማ ንትግራይ ንጽባህ ምስ አድሃናስ ሁሉ ነገር ህገ መንግስቲ ወራቀት ዶ ናይ ፖሊስ ዶ ገለመልታ ዝባል ነገር ዘይብሉ ደደለ የሰብ ካከብ ማዕጹ እንዳሳሐበ ኸውጣሉ ስለዘለ ተቀሪቡ ሎ ነዚስ ከዕንቁፍዎ ኽእሉ ዶ
زمن حبرات منجستات قال ملي هركوت كود زبلوز اللو أبى أسك فتاس لزلاتنس انتهى تبلا نوت أبا thank you وقح قوسنا دما بروم شات thank you وقح قوسنا بارتن you know تقول تميتن حمسان بشم كادريتات نايز غزان ادمينات موفاي كان مسكن مالتو وطباب زياده تنكفلو ولا دحر مستمع تصو غير كا لبارتيون ينو ما طرشت تملسول خما تحيش نعس عليهم تزارب الرفلكس هو الطبا ابزانا بارتيون ينو زحتتا بوناتكا مع تصو غير كا كله تعصو سو ثانك يو نعس عليهم ديب سلام على الغدي ولا اي حلو اسكيت كحفبلي سلام يري الله وسياليا يتكحف بلي الحركه يا حلك خلق سلكي اوكي دايو حجي ماشي خلا نعدي بسالم القسل كله هاي سالم الله دو اوكي ماشي خلا غزي يتكحف بلي حجي وسي خاتي هري كله حف بلي يتكم يتكحف بلي سالم اوكي حجي دايبي اوكي سلام سلام روم كونكرا كلكم بمهرانا ادمينا تزغزا زلكم بدعم نفعتنا مهران እንኳን አብዚ አጽሐና በፍላይ በፍላይ ካኒ ወድቅ አባን ዘሁሉ ሀገጽ በጽሐሊፍካ ትህትልካ ሐቅነትካ በሪሁ ፈታዊካ ሁሉ ብሙሉኡ እንዳተራኤ ንዘሁሉ ፍሽልካ ትህትን ዘሁሉ ፈሊጥካ ብትህትና ስለዘኸድካ መሊስካ ሕጂ ንትትሕቲ ንዘኸደ መመሊሰ ኸልዑልየ ትብል ምስላሲ ናይ ብሓቂ ብሓቂስ ኣብኻ ተራእዩ ሪናኻ ኣብ ሶሻል ሚድያ ወጣባ ሕግዘና ኢልሎ ኢልካ ዲፈንስ እንዳገበርካ ድማ ንዚ ኩሉ ሓጎፅጎፅ ሓሊፍኩም መዕረፊ እዩ ዘብፃሕኩም እዚ ሩም እዚ ብጣዕሚ ኣማእኪሉ ንኩሉ ሰብ ኮንፊደንስ ዘለዎ ንምስቲ ዓቕልኩም ምስቲ ኣድሚናትኩም ኣነ ናይ ብሓቂ ከምዚ ሩም እዚ ርኢ ይፈልጥን ብጣዕሚ ንፉዓት ሓያላት ካድራት ንኩሉ ከከም ሓሳቡ ቻለንጅ እንዳገበርኩም መንእስያት ስሒብኩም ሃገር ከም ሃገር ካኒ ከምዚ ክኸውን ኣለዎ ንመንእሰያት ካብ ኩሉ ከምዝነሃትኩም ቻለንጅ ገይሩ ዝሕዝ ሩም ካብ ቀይሕ ሂብካ ኮፍ ኣቢልካ ስኻ ጥራይ ምዝራብ እናታትኩም ንበይኑ ዲፈረንት ኮይኑ ርእዮ ሞኒ ንኣኻትኩም ዝወቅስ ሰብ ብጣዕሚ ግጉ እዩ ንስኻትኩም ናይ ብሓቂ ኣብ ጎኒ ህዝቢ ኣብ ጎኒ ሃገር ኣብ ጎኒ መንግስትኩም ኮንኩም ኩሉ ዘለዎ ራእይ ዘለዎ ሩም እዚ ብጣዕሚ እቲ ካምፓኒ መሊስኩም በተ ንባዕልኩም ተዓዊትኩም ሲ ንዓና ኸማን ይዕዊትኩምና ኣባይተ ኾንካ ክትሰርሕ ቀሊል እዩ ኣፋልተ ኾንካ ንዚ ኩሉ ኦርጋናይዝ ጌርኩም ንዚ ኩሉ ጠርኒፍኩም ንዚ ኩሉ ሰብ ኣምፂኹም መሊስኩም ንስንኩላን ሓጉዙ ኢልኩም ከማን እዚ ዝገብር ቀሊል ቀሊል ኣይኮነን እሞ እስኻትኩም ካሊእ ኢኹም ናይ ብሓቂ ሚልዮን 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 ቴንኪዩ በዓል ወጣ ኣባኻ ከምዚ ዘለኻዮ ቀፅል ካሊእ ራእይ ዘለካ ሰብ ስለዝኾንካ ንዚ ተማሂሮም ዳክተሬት ደብሉ ንደቂ ሰባት ኣብ ቦቶኦም ተዛሪቦም ዝመልሱ ንስኻ ግን ኣይ ቲንክ ጊፍት እንደኾነ ኣዘራርባን ኣተሓሳስባን ክእለት ስለዘለካ ቀፃሊ ከዓ ክትቅፅሎ ካሊእ ኮንካ ክትወፅእ ስለትኽእል ንስትኻ ነቲ ፈታዊኻን ነቲ ብጎንኻ ደሎ ናይ ብሓቂ ንዚ ጥራይ ክትርኢ ኣለካ ነቲ ካሊእ ኔጌቲቪቲ ናይ ቅንዕ ምዃኑ ከዓ ክትርዳእ ኣለካ ሞኒ ኮንግራ ኮንግራ እየ ክብል ዝደሊ እዚ ናይ ወያነ ድማ እዚ ቁጠባታት ዝደክም ደሎ ሲ ንዚ ወሪዱ ደሎ የሳልጦ ዶ መስለካ ኣይ ቲንክ ቀልጢፉ ክወዳኣልና ስለንደሊ ሲ ወያነ ቀልጢፋ ትጠፍእ ኮይና ስማዓኒ ሞ ብወገንካ ክንታይ ትብለና ምክንዕኹም ኢለ ነይረአ ናይ ስንኩላን ግን ብሽም ሪምናን ብሽም ኣድለክልክን ብሽም ወጣባን ሚእቲ ክውስኸል እየ ማለት እዩ ገንዘብ እንዳተዋህበስ ቁርብ ስኽርክ ስለዝበለ ኒአ እምበር ኢለየ ቴንኪዩ እሞ የቐኒለይ ሚክንዕኹም ቴንኪዩ የቐኒልና ሚእቲ ሂባለ ብሽም ሰለስተና ሄኖክ ብሽም ፒኤልፌክ ደፍ ቪጅን ሚእቲ ዶላር ኢሉ ኣሎ ኣበይ ዓዲ ትቕመጥ ኣይፈስኩ ሄኖክስ ምብራቅ ፀሃይ እንተዘይተጋገኹ ከም ኣዳ ሽምኪ ወጓንስተይቲ ካ ተባዕታ ኣይፈትኩን ምብርካት
مبروك خس ام ام بي ار اي كي تي اي تي سي اتش اتش واي ميتي بشي موطابا كنديان يلونا لو سو ثانك يو ريفلكس تزارب شعو الطبا ابتانا بارتورينون ناي سالم نعن مليسكا ثانك يو لكا مع تصوت غبرلو شعو حنت الله خنسمعكم يا وطب نعلو كل سديد الله نعم عشرت حدا دقق دحريو أبتي أدر في كوبرا ميت قشيه بالناس اللي زلوا حاولنا راكي ما ترشت أبتي أدر في قرن خلنا عتقول لينا ما سو الرفلكس حزة. Thank you ريمنا نور من باب أب ما ترشان دينا نبوا لو ما علت قرب فليد بلد بلدلوجن بشموت أبا كم حج حج تسدن يوم كن ببلم بلمني تكس جرمني زم صعب مباري حج حج سدم ليالو جمالي سمين أمريكا 100 دولار كيدانا قبرو سمين أمريكا 100 دولار أستير بره سمين أمريكا دالاس تكساس 100 دولار سابازور وبشم ودت أبا دالاس تكساس سمين أمريكا 100 دولار تانغو تسعن حدن بشم ودت أبا سمين أمريكا كلتا 100 دولار أستير تزاري ني سنكولان دوعل ميتن إسران حموشتن مدقنا مشيت أتقفيفنا كنا نبب ويدماخن بلولكو بنا نكست ويكن برقت كنا نببنا كبرتي هاكم كل سب من البات ديت فولت أوخي تخونو أما عسكر دندن من دحركيتكم علال بوطا إيدالو أخواتنا إيدالو نبحك تحبو سميم نبحك أمسكينو ميم إذا كنت أره من يمكن تزيد مسكون زلوس قال أنت نقبر كيل كاس نبحك إيد سمعك مو كبرن مقصن هزبي إرفا كبرن مقصن نتي كي تبلي كي تنو نوي ما قد تسمعت تخدي أبصر كن حاو عمت إن حصوت دي زنبلي أبال زيقزازي مسكنا يخونو ودي اللخو حتتات اللكم اللخو Thank you, Reflex. تيوم نوخد فلتو زي نحنا بروجيكت نقبرو استماع خليو حامن قسناو نفلتو حابعنا نقبرو نقر سلزي اللي من البات خميو قميو خم تبلو نحنا كمي بي الفك دفجين أبلا سنكولاني نام عالتينو زروم نسنكولان سقع زلوق حقز قال كيدان زاته أبال ناتوميو يتسرح نقبرو خي بومن بمن قسنا استماع خلي سلزي خون نوخد فلتو نحبركم سوا تو يغني لنا وطبا ابتن كل تحتو اب حنتنا بار حونا بار تونينو يغني لنا قلت 105 بشم بشمكا بشم الخلكي بشم فروك هي بلو ابالاتنا زي غزا سالمون يغني لنا 100 دولار بشمين بشمكان بشم الخلكي هي بالا مسكنا دلين كلتين اتوم حتو تاتا بعمل ليسكا شعو مع صو غيركا ادلايت من الاخت زلا شعو نسمع من اسو مايك نحط طبا نحزة وطبا تيوم جنزب سدوز لهم بباي بال نكس قدام كله حزنا لكم ملخطة نمسينا احنا خي تنك يا يبا ما جمرا خمس دنوم نزوم بسمات ما غيرهم زغرب نجري عن طعمي مشتاي تسمعني تزارة بأي جن انتاكم بزارب كما عبني عدي شريحة لي لسم نفسي حسيبي عمان زغرب نجري قبل بير تراوخ أتو تخيلة ينو إير تراوي عن حواتي سي أيبد الكون من مالتي يعني سي أيبد الكون مالتي بتاعن وشتي غسل يقول لك يا خمدي زارا بكم بتاعن ولا حتى قبر كلها سو ينو رداكم بزاف انا كنزي نفع يكون كونغر ثم ذهبكم بتعمي هذا مسجن كان لبي كان كوفي لون دلوك تسي بخلبي مسجنكم سنكولان اكترا انا راح لي حير من هي واحد بن لكاس حزبي محري مالتي حزبي محري نو صوتهم بشمي بشم كالوتن أبركتوز غوركم نايت غنزر بايكونا إتي نوويح جزيخي تسأم حيا برسينا
أيردنا إني راين فلت إن إحنا خمسة خلنا دمع خمسة كمان راين فل راين فلت إن إحنا أحد أول إيرترا قبل كم هذا رسي بتاعني سكفت هذا نظرنا الأوان كلهم تذكروا نجم علم عشاريا إيرترا بينا تريفا أوريرا دبلوماسية كل حجي ذا هذا رياس كله تدخل مو جلس كنو وارد دينا جليل كات حسبول بجيزي نزي سجير ناس أرز حجي بس إحنا تلاتنا لما حجي كاتي إنه سالونهم كاتي سرقهم زريفهم مش كسر كل نور وثام ولا أنا خطفونا ليتن معلتن حنس أتادو كل نور وثام وتكم أبودا بودا أتيهم نفسهم كدحنو أبسكفتا كارزل لعلي عاوتي اللي بدك يا ريي تموتني نايتو فترة حجي أنا حجي كاب على جيتها تشور الدا ويتم راحتنا ويانا كاب زح حجي ذا اللواء أنت زدت حازم البيت ما أسد تزاتو ويتزموتو محشمني كداني مالسي يعرفوا كما ساتهم ذا اللواء سقاي كديدي كومو يحاسبوا النيرو تشافالي أمك نوري يوم حاسبوا النيرو إذا بمرأينا ترأي بسمع عني بها تابوزعي سردي نخبرنا لكم دغوركم نخبر سيتم سنكلان لكم دغوركم ساكندي افران صناعات الحياه لكاس مسانان يكون مال بيننا ينبرنا ناي كنت تدي كوينو بيننا ينبرنا موت عويت لنا يقن اللي تعب يدرس لكم قصروا الايرتراويان كل حلافي هاجر دي رايت حل صبون هم ان نجبر نهون دي هاجر رايت حل أبتر ناي ماني شما ناي thank you دماغ بتعمي عنتوي ماني شما تداربت سوري ساليما بتعمي إذا مسجنكي تي بالدهو جلز بالكي of course يرداني بلغفة تلاتاتي نيرو جل كدوبرو نير النقوم أمالك إذي لعباك إذي ناي كاركتر أساسيميشن قالة ولا دمرو سعي ولد نيجل كنسبرو لنا بلعبا هادر بلعبا بلعبا زنانا وي نجبانا وي نوركي إنان قبرنا جرائنا مرة جل نحنا الحمد لله قبرنا تهاجر وهذا لخفل الله سبحانه لو نعوس معكم بين النمر كابرهاتنا هبدنا زخفلنا نجري تحن قبرنا دخل نجري ناجرنا جل هاجرنا أبدل الرجال مسألة تنحنا تعرفي تنحنا موجاز جل نورماليزي كم نورمالنا نحل سبكة كبدي سعري لبن ده حذرة وقول ذبحان ودسم ده حذرة سجد لبن ثم على تعرفون عنه وروا لو مين بسقطنا خينهم عروقتنا خينهم أبريبت علو لنا يقريتا رحتنا وزحتها له نحنا ونقريتا رحتكم زبدلنا مثله ماله سو قوم غير كان ده ثم لا لا خاي زعبا أبها قرنا نهادر وداي تحزم لنا يولك وداي تقولون حاوم اسمه thank you سالما يغني لي شو مارك غير كيو قابر كتوفي يكمل لالكي تي مسكانا خطهم سنكلاتن سواتاتن أبحلنا خطر خليئي كلهم تم دوركم أبحلنا خطر خليئيكم نحلنا فوسي بقى نحلنا فوسي قالوا الحق نجريكم so thank you قال بزعبات انت حتكون نجرى له بزعبة دكتور تيدروس أرحانو نجمرا WHO بوكلنا خوفكم الكل تسوي أرزهون يخوناي بوليتيكا بوداي I think involvement كلوس أي فكرني فيه دارجا كم كوربشن يزرع مالك. سلذي إذا سب أيدي أوفيشال إنت راجعوه هاي الحجي. تي إنفورميشن دوت زدلو ميستر زملو دلو. نايف حق قبرو لهم تقولوا نحنا بيتيشن كنا دارو لنا مالك. بيتيشن عدلينا نتسوى كيلو دلو يناتي نيشن. أتي مودا إنفولف قبر كم دلو. أتي نايتك أيام فاتوكي هون. أتفضل علينا نايتك أيام فيسبوك أتي نون. نذيك كنوع عينا. بيتيشن كنفرم على النام على تي أنس أبتي بروس مالك. I think ريمنا هبورو تالي. Then the care in petition was sunny. بتعرض أمبري ولا توس sunny. أي تسمع أيو. Then أفتح من الكتك أتوب إلي تصير أي مالك. الذي كل ملة على النام. بتعرض سوت أنا مقول نجر نيتراز تكمسي. أكمل هات أنا حكاس أسأل نيتراز تكم تقولين أرجو بغير كاس كاري. Because wada samata ya ta abi so kun gabralna petition arzna semester ma'at ma'ati doctor tedros zoqrobo neger be evidence gerna antlo petition adalina kulluna hamalla alna mawit kala ay tedros aqribo zollo
حتو ناي كستاي مالت ناي اتبراي جلو بوليتيكا كم بايتا تفكيرو لوس بناي ذاتك فتح جلا عينت ناي بوليتيكا انفولمنت زي كنا نزوزو دغرو حساب انا كم سمعكو مالتي ولا عنكو ويسلك تدويلو المستوى على الكون يبهال على اي تنجر جد اذا غربا حنت نجر حدث وما راح تناوي انا عبيت لهم شنجيلهم يوم كتصاوروا يدخل يكون تتقنوا بيت فيدرال من تتكبر لهم زلو معناها سلازي سالساي ساتو وحس بوتا مالتي نفس سالساي اكال كفدو تي تفتيرو زلو امونغو تكراين اثيوبيان كا دون خبل يو اريبو حتى مالتي ارداكم مالتي مصوعتا ناتو نسي شماغلتاتيو منو موتون دقروهو تخلالي حمام زلوهم سباتيو تتصوروه سلزي كولوس سالساي بوتا اخوهامو في مدر امونغو خلتي تفتيرو زلو قونسي دون خبل كان نحس انتا جيري قريبوه مسلو هجي ازي لوبي عطي ازي هجي ماني خلصنو دقل تي فدرال منبست مالتي حدا اي ثينك فيدرال منستي بالبرلمان قريبه او سينو ودي وي حجي نايتهم راح تقول لا يكون بجدس ما حزب تگراي بجدس ما تگراي زلو ما اي بوليتيكا هونتا تغيرالو توتال يغيرالو تگراي انتيت كوي نافكاي بحد من تتغيدو خي تي ويانا ذات اساسو ناي عنك 30 تعتنا من نصال اتحاساسو وامراض زلو بنصانت فيدرال منك ኢንዱስትሪ ነ ህግር ይተህብሉ ተንተናህብሉ ለዚህ በኢትዮጵያ ተጠቅም ተኮይኑ በኢትዮጵያ ተኮይኑ ሙሳን ይጠርቀላል ወያን እዚ ለኸይከውኒ ተንቅፋት ክግበር ጸኒ ከማለት ስለዚህ አረ ፌደራል መንግስቲ አቀሚጥ ወይ ሙሳን ያቀሚጥ ወይ ስጋ መጨረሻ ይሄ ስጋ መጨረሻ ካፍልተ ነገር እንት መጨረሻ ንብሎም አና ኢትዮጵያ ፖለቲካ ተሪና ብዙን ተናታት እንጂ ላይ ፍልስፍና ጉዳይ አብይታው ዲሞክራሲ ዶ ሊበራል ስርዓት ኢትዮጵያ ዶ ደለ ዲኮነስ ናይ ህሉና ጉዳይ ታት ኢትዮጵያውያን ህሉና ጉዳይ ማለት ነው ባህደ ድምጺ ኦሮሞም አማራውም ደቡብም ሰሜኑም ወሲኖም ናብዚ ዘነቻ ዘኸይዘሎ ዘነቻ ወያነ መጥፋ ዘነቻ አይ ቲንክ ዘነቻ ሽንኩሩ ወይ መስለኒ ጥዋት ሐጽባ በተሰም ሽልድቦ ኩንጽዋይና ኢትዮጵያን ኮንዲን ፈዓት ዘመቻ ገለመለ ዘመቻ ገለመለ እዚ ወፍር ዝግበር ዝን ወያነን ንምልጋስ ኮምፕሊት ወያነ ሐቂቃን ወጓፍ ስለዚህ ወገን ኢትዮጵያ ኮምፕሮማይዝ ኩበሩ ወይና ድርድር ከመጡ ወይ ካለ ዲማንድ ስለደቀረበ ገለ አይመስለን እቶም በደገዘሎ ኃይለታት ከመዓል አሜሪካ ለአምሰሉ ናምነት ትግራይ ኦንላይን ድብሃል በትክክለኛ ትግራይ ኦንላይን ዲሳይኮን አይፈልጥኝ ለጻፈው ነገር አለ አይ ቲንክ አነቲ ትግራይ ተሐቀኛ ትግራይ ኦንላይን አይመስለኝ እንታይ ተጠራለኒ ኤርትራውያን ብሽም ትግራይ ኦንላይን ጽፎ ነገር አለ ገለገለ ተብሰባት ኤግዛክትሊ ከለኸብል አይከነኝ ጆ ባይደን አብስልጣን ስለደነጸ ዲሞክራት ድማም ሶያነ እንድና ስለዘመወሩ ሐጂ መሪህነት ወያነ እዛ አብሽ ምርጫ ተደናገጽ ተክረሁ ሁሉ ይም ካፍተኒ አሜሪካ ገለዝ ባል ወል እዚ ከተላግ ቦዴት ከል ሐሳብ ምክንያቱም ሐደ እዚ አብሽ ተበሪ ዘሎ ጆ ባይደን ስልጣን ከፈዘገል ማዓሲ ሁሉ ተፈቶ እዚ ሐጂ ዝካይ ዘሎ ኦፕሬሽን ካ ሐጂ ይ ማለት ለዚ ምናልባት በወገን አሜሪካ ከንተ አሜሪካ ሪባቶ ዘላ ለሁዋታ ወጊዛቲ መግለጽ እንት ኮምፔርስ ባል ለአሜሪካ ዘሎ ዘቆሮቦን ሱት ናይዛይ ጉዳይ ይገለ ታይሉን ሱ ሁዋታ ለልቲ ፌደራል ሰራው ዶሰብቶ ስብንቲ አና አክሰፕተብል ይያው ምጥቦ ማለት ብዛዕባ ምስ ሁዋታን ምስ ፌደራልን ተፈጥይ ዘሎ ሽግግር ግን ኢንተርናል አፌር ዘሆነ ይሁን ኃይሊ አብዝ ጉዳይ ይድኸቶ አይክኒ ኤርትራ እና ኤርትራ ጉዳይ ዘልዓልካ ግን አይ ቲንክ እና ኤርትራ ጉዳይ አነ መዛሐቱ ኤርትራ አጥተና ኢትዮጵያ ውስጥ ጉዳይ ኢንቮልቭ ትገብራ ይመስለኛል ኤርትራ ላይ ባላ ጸገም አለዋ ኦፍ ኮርስ እና ዶ ጉዳይ ማለት ግን እና ዶ ጉዳይ እኮ ሁሉ ጊዜ ምስቲ ናይ ወያነ ጥራይነ ተሐዘ ምክንያቱም ናይ ዶ ጉዳይ ምስ ፌደራል መንግስት ተወዲ ይዘሐዘ ናይ ፈጻጽማት ትጽሚድ ግበሮል ዘለ
بوجن إيرترا مالت وإثيوبيان إيرترا نهفت أصلا ما قد دعم بتبع الله. سو ناري يخص دلنا نأتي زعيم كفز الله حيل مني هو حات بنص أرمال. لذي فدرال من دست هو حات دوس دو دلو سبدمتي بوجن إيرترا بخناي تريو بأول تاوي. كالعدين إيرترا كان هاجر أتي وشت أولي كريسس نأتي تبع إيمول بتكبر أي مثلاً أنا أي مثلاً هم هو أمت أيكلي. إتي أمونغو إثيوبيان إيرتران ناي تاول تفريمو زبال يوه تفريمي يوغن كليتين هاجرات ندي براكتيكالي أتكباري كيرو عند اللوا مالتي ناني خعان كفوتي ما حوو حاتي نخياتو بوزح إيرتات عمبتي ناي ديكلوماسي عمبتي ناي كوتاوا إنتغريشن عرضناي تسطا قداي نخلن بزملكت قداي مالت لذي أنا خابزي بتاعم التقوط إلي إغزار عرضنا إيرترا قداي إن كان إيران دخل جبران لواتين كاني كم حدثين تقول إيش تيجي تأذى إذا على إيران حسب سب كزارة كله إيران عبد قديج إيمول جبرية باللاني مغنياتهم إيران أنت لا إيمول بجرا كم حساب مالك كم قمته إيمول عند حرجرا نايتي كونت نايتي غريتشت إيمج إميليت مغنياتهم كم مش تأوي سياسي قديج نايتو أخوين ووز إسكال أوت نايدك حيلتا إيمول عند حرجرا يتو قداي كان يوشت أو قداي ناب زوبا وملكة كحزيمة لك حجي زوبا وملكة انت حتى حيزو قاني تقرأي دلو تيروريست وهيل توسينو بدلو وانبادية دماء تنفاس كركن مالك لذي اكن دو وانبادية فينو بحقة دانيو اكال نايت شقر كوينو ابتقرب إذا خوف كل عدل تهوه اللحامة لذي بخمزي سلد الرأي تنهي هاقرات قداي بسنسيت قداي كحزوه الدل إتيابيان إتراو إنوال قدبرا يتغلل مغنياتو وشت أو قدات إفترا عبد قدا إنبول بنتيرا إتبقى لأولاو أن تحليفة هبات الله لإفترا إيبن ناي سراويت ولا ناي كالي كالي كان كل التهاجرة أنا نسخان زي نريع ونقر كل اللغون قل كاب دمت حليفنا هالك مزارة باين فإن تردى أن انت اللغة بتبقى مالك كاب دمت مالك في دمت دماء بين لي أنا نسخان كوفينا شهن لستنا نعلو بزدكوينو أم ميديا وي أم الpublic قريبنا سكمل تقبري إيرترا إلنا حمزان كلز إيرترا نجمع رياض رجاني إيرترا زع أكثر من دهون زي شراوي بوليتكا ومرقص تختل أنكو أو أفريقيا إيرترا زي شراوي مرقص مالتي زي شراوي مرقص من حكويلو أبو دايكا در أسرات إيدو تو زي تدل لقنك أبو دايكا لا إيرترا كالدن كال كال أبو داي تردد أن دخل الله مالك إسلازي ولا قاني حبر تؤمن تلنا عمودا ناي وياني عمتفان ناي ويانا ناي حبر ربحان تلنا نزف الجو ويانا عسر تقيه إساياس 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 تولو ذولا سعوي إثناي تفات إترا إنبول مخدبرين دلبي نعمنا حانتي إجزامبل سبقة إجزامبل كتقون ده ريبكا كنمزي كرايسيس دنون سوزناي سالستدي ويانا عدواز تسرح خدار الله شاركي ناي وتدرات على ما مالتي حجي زي على بعضي لقت نتي سامبل نعترى جرا أسرح ما يبي سامبل كارير غيبو متينا كابتن حدخلت ميتر خدان تخلينهم ناب تتجري ناب سدد داتو إتراوين كاب أتون ذرهو بوم الكائن ويس سريحه وين خدان حجي زد دالو وسراوي تيجو تي زد دالو وسراوي تنتايو بيرفكت غرينا إتراء الزارب مبزحتهم كابشيرن عدوان كبابي تولدت دخونو تجادل تنبرن ويا أو خلاص استعطوا قمالك هذين تاني يروح على ما نجي أتون تينا مستي كان ذا داز عفشك اللور أم السمين زون مسوي ويانا كوريدر كتكفي تدل النيران زيت زي كوريدر زي كل التعلام عن يروح حدا نزوم بشم تقام تنا إثرا ما إثرا خدام كدينا إثرا وأنا مسيرة توم زلا تجارو بزي مسلوخ إتيا على إثرا رعبي ويعقل جلو وطاتات متكعت خدام كلا أي انتو عاوم تدبهالو نا إيرترا اول لو حسخسخ دولو فلخلخ سوري حسخسخ بوزخ إذا سنة إذن فلخلخ دولو لو هم بعد كارنليس المرحوم وحدات ناي كناما ناي يومو ناي بيتسابيو ناي حاد عليتي المالك كالي اندوي تنزي تنفاس دلو انتو عاوم تنا إيرترا اللو هجي زوم بيز جيرات اللو متسنحت ناي زوم حدش كده أنك دينا تجارو مستوم ناي إترا حوالي ساتون بس أنا حد بزي تقرأي بس حد مت
سرعي لهنا ذلو بدي يعني شو مخلو عليه دلني طعمي نات بيت سبيه نقر في لاتك مرة نسو لهم مرحي نيرت مدى قل ايت قزير كيبوهم بذي قزير كيبوهم ولو نسو عي تسبع معل مغنياتو اتهم عسر عامت ملوء وياني عبتقراي كان مساقاقر من قستنا ايرتراقي راح يزابتهم بس انحات حبقات اللو ازي اتوهون تي كتصبي ووت كان ملوء مالت ويانس اذا عدل ذي نتحرك الكتات اللون مساقاقر من قستنا ايرتراقي وينهم اسمارا خاطو يوم دليو مالت فلذي اذا عدل ذي حليفون كهوبو ايدل لين سيب مسفو امو تقريب شي ثاوي تفلتير سيب مسفو كاعت حلاف النت دليو بيكوز ناتو ناو ولكو ناي سلطان صمعات الله وساتون قاعد تصبيو ني 10 عامت هان قويلون تصبيو ناي سلطان صمعات الله ما تغراي مالك اجي زفل لي زيو ني سي مسفل هاديمو اي مين مسفل حقوس هاديمو اي تسمع مع ام سويال انا عبد المزي اذا حجي زو صون لو مغلطي ناي سياس وغلو قال ما له دورو اي ثينك ديفن كا سلازو لو اليوم وي كمل سلازي دلي اي فلتني كفريز قال نغيرون يقولون نحن زعلك هذا اللقو برقص يتزارب لهم هنياتو مسفن حبوس تقراي كيدو اقبابلا تغيروا له اهوتيلات باجيتو تفليلو مسنا يلعلوت نا ويان حلفتي تزاراري بيت سما مع له بداي قال ماني مرح يوزن اجد ناي سلطان هرفان ينبعل ابتي ناي تقاومو هون كاتري هون بخامن اذا قال عمري لخبن نبعلو مال ازي بكوريدر درجه متقعد خدم درس حسب انت وزير على كل قال علامه انا ويا انت اينو من دستي اطرات عبديمو سراويتو نابكينات نمز نابكينات نمز لذي اطرا اكشن توسبمو تبداي اطرا وريراتنا تبهيلو لحزب ايتوبيا تلععلو لحزب تزايكو حزبنا ايوس لا تورره سلنتايبل ولا في اللي يهالونا مستمر حتي قال ارستي لولاونتنا حمد نبل تبهيلو تبداي بقى زواو ملك الحزب نابستنا وحجريچتنا اتو مالك ازي معلتا ويانه تفتنون نبرت فتنات اي تعاوتن دينا اوف كورس اي تعاوتن سلنتاي اي تعاوتن من دي اطرا عقل سلبغوا ولا في انترستنا توندا تتكف لولاونت اندا تتكف دل اماعديو ادي كقدر دغبو نغادي تصبر سلاز نبره منغستي اتي متخو تخوات ناي ويانا لمنتا علاما مخالص بالتردو جبر ملسا يهابل ناي ويانا علاماون اي تسخعل اما جرشا ويان انصصيلوت مال دو وسدو سغون تريها ناي بعلم طفات بين مالتي لذلك تي انفولمنت زبال بدرجه كلتي ان هاجرات بحال حيلي ابكيتي ان هاجرات نمصل متقاتي نا ابنت السودان لإيرتران توريراتا ويقلن تقيراتا نس إيتيبقيان حابار ناي تتاوعن تقيرا إيرتران إيتيبقيان كوينا لتناي السودان ورارا دو كبلو أخي إلاح عدتو أخي إلاح كابزو أتساعدن أوشت بوداي بوليتيكا ينغول بخدبر ذكا ألا ينسلنن لمن يتكم تيل كان نخوم أنتو فينو نوياني كالي يترف ناي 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 تي آر وي ناي ناي بروبوغاندا وي ناي زيانا شخنا هوا ناي تبون سلمت عين النسيت ترى حد جاي زارب تيلكمني تقولي قولي كونن عن نفسه قاعد مصو يو خالدين عميت قدر زلوا وعند شباب مقالة قدر زلوا خنات تلو كم ك كم نورمال إنترناشنال زينة كابتن النسيت رخيبي دبلو وكاب خال على النازينة تخيبي دبلو من النسيت خم من النسيت خارو خالدين كم وانا تواسع خيمو أبتغي ميت ماتي من النسيت ترى أو يقول بخبر أيكيني سلمت عين عمر ويانا خلناوح ذل الامنات علينا انا بهم في ذل بصرف ذل الوحي اسم اسلام سو بقبو تردي اتنا تخون تانقر معي كم استرد عني من الوقت كرت كدينوكا بقنت تسمامي انا حالي حالي بلني تذيكونا قل كنحلف كالي بذل عباز انا يحوى حد بداي انا نورمالي بزوحينا نعلي لابزروم نفعت قول اتالو احواتنا معشتو اولا نحنا اياتاتهم كنكون نخيل عبيت قل بتعم نفعات اللو بذلو بتعم انترست زخونة ايديات الدنسو بقبو غانتي إيميج بلقوة مالا حجي تايخ بالدليه اندحري زناي يكيب كان ناي تقرأين قريتشت ناغل تنعوح زخيل اندحر كوينو بتعم أسكا فيه جي أسكا في القورونا قرات دماء حادة يتبقى مرجعاني قنبوت كتقبل كوز أرحي ذالله
كلاي إثيوبيا نزيفات ولا نيلوت ريفورم كأنك في كويناتهم أتنا وحجز خير أي تدلني هذا. سلمان تاي إثيوبي ويانا تأتي وزخدة أمامه بهراتنا إثيوبيا كأنك في سلزلو حساب كم حساب كدم سلزلو نتيجة صلاح على إثيوبيا أزقبر شات شهادرة ومرجع نتصلح على إثيوبيا أزقبر هادرة ومرجع. ينو بايتا تاتي خط من قصة خمسة خلاله أتليست تن أريد أن سلط عن دوارة درا ويقول نومبر دوارة درا بوليتيكا ونسل كتات كابس أبيب بهراوي سمعتات وزئر بمسارة قد من قصة إتبقى نابت مرجع خمسة خمسة دولو انتو من قصة يتبتقرا يقولو علي تاوي ودب نعو خد فوق خلاله مالتي مش كله قبناته بناتي إمنت هو حد بحال ومبدي مستسنا بتي ابي ايثيوبيا ناي بيهراوي يحطو ذل العلم اسلالفا ناب زيرو درجه خودري ولا منغستي بحق خلقلو مايكلني كن ناب زيرو درجه خودري دمصو ناي رخوني فتيم كيفتو ابتي حبر بيهراوي اسلالفا خمصيا تزيدل لدلو ايثيوبيا نشي ام ازين دو ايثيوبيا انت يخطكون بريزيدنشال كوينو ايثيوبيا بفيدراليزم لل የግነት መሰረት ድገበረ ፌደራሊዝም ሁሉ ኢትዮጵያ በማዕረግ ነብረላ ኢትዮጵያ መፍታት ነው እዚህ ሁሉ ኢትዮጵያ ተሰማ ማለት ይመስላል ለሚ ሃያላት ሃያላት ናይ ፖለቲካ ሰልፍታት ወጽናሉ ላይክ ግብሩ እዚ ብልጽግና ፓርቲ ኮሙን ኢዜማ ይባል ካሎት ሁሉ ኦንቶም ተማሊ ናይ ቢሄር ውድባዝ ነው ወሮ ከባል ናይ ሶማሌ ክልል ናይ አፋር ክልል አብዶም ኢትዮጵያውን ናይ ሲዳማ አርነት ንቅና ቀዶ ገለን ባሉ አቤት አቤት ሰልፍታት ነው ወሮ ወይ ውድባዝ ناب ناب ناي بلتنا فارتي حتى قريبهم قدام ترايو بمجدي بيت مخرج فدرشين دما بقوايتات وداريتاتهم أفريسون بأواج بمانيفستو نس بلتنا فارتي نخطق لرو عن مسرح اللو مالتي لذي انتا يدر ان حجي انتبه هابتت بيب ناي بيهرا وتحساس ما ناتا حتى ناور دخل سجيب دهر ويانه تينا يبهر حطو زبهال أكتس بتاعنين أبزيرو درجة خمدو ورد لدي مغنياتو زنبت بروز نبر ويانه ربحة تقرأيديو ربحة ولكتان برحتي بزخان يخم نلك زنبت بروز نبر ويانه سوزا أبكم دو عينة كنو تاسيلي إيهم قلو تاسيال شايف نت أدول كواقف جزيه دول كانت أنا جزيه نوي حيوستني بزان حجز لك عقول يتبقى تريفوه زلو مرجع تقنبر المص حمش توحي اتي شعيب الله حدا ورحي ينو تعذرتين قال ما لنا ميچا ناي دمتي مدلات غورلي صرت حمش توحي فاني كم هجره ومرچا بسلام وكو حسلون سمو لك مرچا بزي غير تحلف بزح ناي صتا سرح ناي مول لا بسرح كسر كلهم لذا حمش توحي انت عم حاصرين حدا من دستي كمي كتاب هذا أنا سأل بزح حزب زلوان بزح حتى حساس واز اللو هاكر ماله شو هذا بزما لك عزي إذا قريتش تزي نحن سابن نحوار زلوا عقوبة تقيمة من قصتي قل حنت نجر كنت فلت علينا maybe صباح خون غالي أو دحر صباح مشت بما عاد تقيس هاد زار زلوا تي أوبريشن مستجمرة هو حد كتكل أيتين دهري آيات الكلمة تزقبر أوبريشن وصالن وصالن شو تغف لما سوات من التغفين تأفأت أفيو دمير لنبيدو هو حد دير الله تقرأي كتفلت أرى اللواء كموساني مال يتبقى السلام كتركوا اللواء إفراونكم لذي إذا كتقبر سلي بقولة نهانا ريخة نهانا إنت نهانا إنترس نلقع حجي يتبقى مستعوت رأي يتبقى نخطعوت ندمراني علم كيدنا دينا تصلوت ندبل ويس تليفون دينا نعلل كلا هجي رزق دي فينا تراي ايثيوبيا خمت قوت امين ناطري ابغول حزب ايثيوبيا بمورال دو دبل ما يبعلنا انترست ولا هون منغست انت يغبر منغست نغف تمني تشبي انت يغبر نتو من تشبي نغف حقير ثانك يو ثانك يو يغني لنا والطبه so thank you خنبلا كان دللي thank you قتيم سمعتنا بفيسبوك زلهم أبزي بارت وقت واسو بزك كهم زي زين قبرنا على السوشيال ميديا سي كم زخن قبر مسيك أنا كل جزء سماعي مستفتر يا خا حدا نقدر كتعبيه تخل سلزي
نسهم بوركت مسكون لكم سهم سلا سعبكم نا نسهم سلا سعب سمعكم نا سوري ريمنا حانتي من الاختيار الشيء اوكي قالوا لا زبها الذي تقولون اي ويان ابز امريكا زلو او عيد غيره له نيترا وينن نتغارون ابغون حزب تግራي دون خبل سلاما وسلفي اب انت اتلتا بوتا ايدن قوي له بوتا اي فلت انت اي امريكا اسلد له خو معنات اجي انا انتم تغارو لحتي زولاي بلاي انجل نيتراويان كنقال على عينا مالك نايتوم نفطوم نفطومنا قالي جن ابزي ما عندكم ايرتراويان بشين تگرينيا تگرينيا سلاغونو بلاد بعد زربا نجي بزعبا انقا بزعبا غربتنا جلي كونن بزعبا ناي منبار زي منبار حطي لومي من ناي تگراي بوليتيكا سابورت زغبر ايرتراوي ابتناي مچبشا ناي 0 ساعات ويان مودا ايتفوني قالوا لا سلامون سلاما وسلف صويو ابدي سي حدا نجر غيرو لو طلوت يلا اتبع از غير اكراوغ نتمزل سلاز خيد زل عالم دما ابهيوتو مين ريتا دي يوص تعصا غير يحلف مالك سلاز اجندا نا يكون حاضر لت ايرتراين ادنا غيروم تدمنيا لو غلمل بردو مالتي حزب تگرا اي تبدلن قبل الحزب تگرا كينات اي تولعن إساس دول العكينات يلن ويانا بعلو دول العكينات آدي ممكنات يولعن كل عن تنزخون آدي المخطة عمت مولع كل عن تنزخون آدي المحد عمت مولع قبل عدة تدارو تتعون وزقبر نير التفرون إذن كلهم حدي جهرالات تمالي بقتمالي بإسر دلو لإسران جلبلين جهرال أغدي مسوقون نير نايزر بوليتيكا ويني عالف إنك تلو وتمرح مالك سلازي حجور ويانا خسو بتم تلا اكتم خسو دفتمو ابدمت كتاتو ابدمت زي كون بقبو سلا اكتم كتردلو سلازي انا دو غني اشون كاي دو كله محور زلو سامبو زتنفس يمان صغام زري حنغولو بسرح ايرتراوي بمنفس كمان تزموت ايرتراوي اللي ابتغارو بتيجي يلوس اتسلف بمنفس دمس سيد انت غراوي تديكوين عندنا زلو ايرتراوي اللي حاسبني سو كلهم اقول لهم ايرتراويان نزيد عديمنا يزلنا نايت فقط ادمه نيكم صراحكم غيركم ابغون هاجركم دولو برهاننا يمصالو صحينا غريقا نويانا في النجرونا بعد ما نا ايرترا انت زي تخون صحاي في الجون اي موصلت ليها بعد ما انا ايرترا سلو هون بن صحاي ودتا حجم ودتا تقصل الله لذي سب بغمدي يخدو زلو اي مسلمي زلال ما زخر سواتنا عاوتنا حفاش سلاتي زلوكم وكل عبركتو مسغانانا نقرب يلمدكم برتور نفرو نعمتا ازي بلاتفورم ازي ويانا تبل فيدا ياصار انتي زيت تصحف يورا بس تاريخ ابزو قد تصفان قبل فجون شط مع انتنا عدنتنا نحلو بكل لايتو من الاسيات كنت قال لنا جزيهم ادميهم انقدعكم من سلطان دهارفو كسبا تحليفكم ما يتهابو مسلكم ان انكم فيت فيت من بستكم كتاتو او تركم وياكم قالهم قال كذا اني اللي بك اري صباح تحط صباح حد بش لي ناس بزهلو اب اونلاين اي تدخو انا ولف جي على فيسبوك اونلاين بعليك واتس اي لني سلمتاي ارجو مزي بتاع مخبرات علني مساي نو وقت جي تو بعضو بصوت يا لوزي بصوم بحرا سريت ما كان دبن امنت علني بخوميا على فيسبوك بصحت حطني صبيك علنا اونلاين واتس اجلت بني فيسبوك بيني تو واتس اسكن وانا دي يقول له خربو خويا يسمع عن نفسي فلذي ابزي زلنا يبو تاخينا كل نجر كانت حلال كانت حلال فوصل النكتم زيادة عدم عز خونك حديث كان تسرح كان نفس الزلني يغني لنا تم تقاضهم تم تقاضهم نظر تم كتم الله سجدني لما سخف هاي ولا يغني ثامن بالا يدليكم
هاجروا عن مخانط رأي دللي إثرا ترداكم يا حزبكو برداكم يغريتا ديفل كارو خنزير وزبهان جربايا سو كالو بوداي تفورماليتي جلملة كرايتيريا كالو بوداي نسو حاوسو فللي تلنا بزرمهم فتحينا بعلان بف ينو بسنفل تأثن بحق اندي فتح شجر يلا اتحما ان مدر باي كراي اتحما لولا ونت كان خالق تكليف كان هذا كبل خاص لا نخال تكليف كان ما مسل كان خالق تكليف كان هذا ما ويانا كرنا أفريقيا أخو عندور الله سمع نايترا نت أن موتا لو يكاد حاسم تقولك هذا الخون من تخيلهم يكاد سوك إذا كلهم يلا نحديون ددري تالوهم ولا ددبنا لهم عبد الله يمكنهم يكاد سوك هذا كدورهم تخيل عقد تلوم على تيتي بايت على تلوم كيف قاعد يمكن أن تخط سلوبين دخل أمي نحن هونكم كنا عنكم فما يمكن لي لازم نحن هاجرينا نحن من دستينا نحن هزبينا نذكر نهاتين بزي قدس الساتون قل كيف قاعد لازم قربا بتنامر حواتنا قوليكم لنا لو وهات نفعات قونس لحسبو قربا بتخون قل من اللي خاضلو وصعدل نورمالي قلت تهزبين قلت تهاجرين كوينا تفالا لنا بحق خلنا بر نخيل الذي نمس أبوك حوخ أختم نمس زرها وك حوخ خسرك أيتم تهونك نزل علم كقارن الحساب أيتم الذي يزيد شكر عدد ابن نمر من كلا يكون thank you أن يلي بروح مشان thank you وطبع أستر تزاري رفلكس تلفون سداد الله يسلك زلله تلفون سداد الله دحر ابتان صاصي 100 دولار بشمال لوخلكي 100 دولار بشميل عيسى يلولو 100 قرشخه بشمو 300 مبرا صحايكي 100 بشمو طبا يلون يرو دحر 100 خي حنت 100 بشمين بشم ريفلكس يلولو مات كاب كندا سو ثانك يو سو تيوم ما طرشتا تي كند هنا مسكنكم ندلي تي نحنا زغبرنا سرح ولا كم عابين تقتري وانت دلهم جن سمعت انت زي نفطر نسخون فلو انت زي تقبرو تي نحنا نقبرو خبروموت انت زي تقبرو ابزم سايبات سحنان ما سلازي ناي كلات نايو سو خل لقزخنا مسجنوكم من ندلي بحل في تحجز تقبرو تي حجز ابزخون بروجكت نقبرو تحجزونا زلهم قليل نقرا يكونن سلازي خد مسجنو لكم سو نحنا خم اي بي ال افك دبجن بلب من عينا نفوتوكم لمسجنوكم زي سوشيال ميديا لحن هم متقرشتا باندیرانا بعد من مستسقلت حنت معلت پروگرام گیرنا کلات ناتیم دکه گذا کمی گیرنا جمیر نبزه هم زبست احنا حنت معلت سب گیرنا نعلل سلزی تینکی خون بلکم دلی الله خو الکتی آسادی دل کز الله خو نعاس معنا دحریو راکی کوبرا ببرخت من گستاب نساس دل زلو میت قشی با خبر نس لزی خونه نعات تتصاوت اللو معنا سلازي تانكي وقال لخلك نعاخ مايك قلني توما فيسبوك سمعونا زلهم داونلودت غيركم مو أبزي غزا مصو اب ستور كيتكم زي غزا عسان 14 ساعات كفوتو معلتا وطبا اللو بعل رفليكس اللو بعل من كم اسمرا فروق بزحات كادريتات اللو نا بزي غزا مصيكم ابديت معلتا وسلن قبر كترخبو تخلو ما بكندو بسمنا وتصبيو زي ابزي اوان زلنا تأفافي اوان يسل زبلو زلو وطبا كما علتي رئيسي دبرتين كسادو قريتنا سقا عسمران ومسوخي حلفكم أبزرون كتاتون لمنكم مالسو مايك نعقل لخل كيت يا سديد الكزر لخل نعان ساوت يوم شعو أب كوبرانا نتوسو تنك يو أبتي بالتوك برايفت يا سديد الكل لخل لخل كي الله دوال لخل كي نايف قراي حزب سمعت النديا الله خلق الله خذه يلا خن القوة يلا خن أب يلا خن مايك وسيخ دو تاتوي شوربه هنوك دايت بلا لا خير اخوان تصحفناتك نايف
نحل بارتو كنتم بجلس تصحفوا زي اللي خارب أنجلو أنجلو سلز ما تيجي تصحفات كنا بوباي نخليني نعم على غير رأيي سو ويب لاتين صحف ويب إنجليش هدي سالمون على أخون فيسبوك توين قليل كله هاي الله خلك سكع هدي فتني أما يكو كوي نبركن سمعني الله خلو أوكي هدي مايك ما زي كاب تغراواي زقرب حاوي يبلكان تغراواي حاوقا سلزخونا أبقينات عدوى نستمارهو أستاذ شمون تم إتزخون إرتراويان من إسايات بتوغار رزق أما سراويت ألولا انجدان من جشا يوحانس يمانا ايدم سلاما ابرم ابوند انت اتغيرو بغوزا مفاسن قريبسو اي بلعو اي ستا يغيرو ناب عدم افانيو مو عالم دما باكالاون سنا امراون كانزا تم زحلفو غيرو حاول تلاو تجراوي حو خاص لزكنا ابا اسمران كالوت كبابي تاتن اترا افزي درغي نا اسفا اي قبل لكمنبر ما يدهن بسب كوينو مساحات دغرينيا انت تزاربه بحوام سرعة درج عند تمشاطرة من بلاد خزامة شعبية أيو جبهة أيو عند بلة عند تقوم أسيرك تبع هجرك حد سيتا كم سدد كيرك عوتيلك تراوي حاو خاص لزقنا شعبية انت يا وري رب مبال 100 مليون حزبي سمعنا انت كان بهرة بهرة سبات انت يا تتكيلو مسجات ابا حجر انت يا تمكيو ام حرا يا الله بولو اورومو الله بولو كامبيلا الله بولو نزيتن كحتنيا اي تراو مبال وبعال يا سوبرها دا درفه تواب انت تجين تا زيت رفوم اشحت ازي خطفكم تنافقهم اي حد يتسلم في المنسيات اودات أول من دك خان حوات كان قتلن كان أسن كن كان تجرى واي حو خاص لزقنا نتم أزي خا تخبرهم أبسلات لبخا ورق أو كلام أسماتهم إنجور كايو أبتحت فتاري بأل زقنا كبر نجر إتخبرهم سواتك مقابرهم في حيو أعزمتهم أبنفاس زوري لبخا نزنت إلى أبنيوه تجرى واي حو خاص لزقنا أما أكل عندك أفانا أولو مريتك وريرو أبايتك فريسو أمان بلوكيت مورالة زنغوتات كل دستي كسكستي كل حانت أمانتي جزاها كترفة بعد جاب أولوك سعينو ناب تقراي أبيعزو نابرو أتات حلو تقراوي حاو خاص لزقنا لأل مئة شح إيتراوي حب عينك دس أيبلن ممبال كمالا إيطابيا موأل كسريها خازت راقايو جزاها دراجاتك هوتيلاتك دوكاناتك مكاينك عبانك زغمتك يقومك تنزبك وزتك أبحان ترفت زميتو كاب جزاها كوبيا كيل عالك بجامان بشيبا إنسان أبايرك حيث نبرتك جنزبك دمنا قبل ألك على أتحزبتات إيطابيا قبل ألي مترأين تقراوي حوخة سلزقنا أبي إيطابيا كاب تدك إسكالو زنبركا هوسبيتال تتخذ الكاز نبرة كل كوز إنفوجين أو تيو سبيبك كابتي ببحثونا قم طول زنبركا قدامات تطبيعون كترفة كوماندو شعاليا زيبلسن أطبيعو أباريركا تقراوي حاوقا سلزقنا أبي تطبيع ناي زنبرو زنبور يتراويان سدرابيتات بطاتينو نجاليها أبي تطبيع جهو حزو أطرفو نجاليها سبيبو نجاليها زي حسب كايو نابكيني عن جبوتن بإبراخا حد سلكا كم تسجد بيرو نجالي قاون عبد شاكات الدوب متقيا درار أراوي كم تقاون يركا تقراوا حوقا سلزقانا بسنكي أبي تقيا زور دم زلتها نبراتين بسنكو زيس عبا أكلاو سن عامراون حاسيان ما عليا زي بلام سب تقيا إرتاويان بدن بزحين بشكوريان ببسيت إكن أبزي معالتهم كابز عالم بموت كم تخلو يجيرو بزيد ما بسدرابيتات أو عمي أحزن قزانتن شمينو تقراوي حوقا سلزقنا أبا أهجراو بيت فردين أكا نستفرد الكامريت نعمتات ببيت حزو نقزقاز حيالات حجرات عالم 100 مليون بزي حزبيت أقاتات إتابيان تمكحو خلابي تلقى نوحد حزبو خات أقاتات تبوليكو يأي بتانكتات مدافع كابشيرة جميركا عبيتا ينقصي 4 كيلو أديس أبا كمزي إتخايو إسكا أربان أنت فراه
من تحدامي من دبلة ون أسمرك أتي أسمرك أتو خيلي قبل بيجي من التكات لقي تقولك ترى واي حاوقة سلزخنا ما أسرت شلش عمت أي كنات أي سلام بوليس أوجو ما إن اسمت أبنها أب أجراوي أقول قلت جهو كان تحز الحدار كان نبرهان كان تترف قدور حمام كان تترن سن كل واحد بزيه تماريك حاجات هذا بيكا حد سلك كان تسدد بيركا ترى واي حاوقة سلزخنا أبطال بكم أسكت سدد نجاتك كفيتو مع أمريكا كندا تسدك هايل أو أنا ويمك أبو هاجر كان توت سيرك أما العالم فحش نجرح نكتب الاستراتيجي نديفو أبرت أشرح له ترى واي حاوقة سلزقنا مسمك كم سدتني يا تمزجيو أمريكا كندا أتيلو ورجع لي أم تجارس بساتا مسحا كنم بسمك بسم أبو خان بسم أبو حاجو خان تكلم أم يوم أمريكا كندا أتيم بسخر ما بخرف حنا برام أسرة معسكر سدني سدتني تا تجري واحد جزيان تماريرتا تبتجري ناب السودان كابو ناب ليبيا كابو دما متقن إيكا ناب أوروبا سجر كتبل أب حوج أسهران أم أكلاي بحرن توحيد كا كم تتعرف جوري بيرو تجري واي حاوقة سلزقنا مساحة خمسة تسدد مساحة أب حوج أسهران خمسة تقبرة مساحة أم أكلاي بحرن خمسة تلقى مساحة بجبرش براويان أبليبيا كم زي تحرده أو أوروبا أتيون بحصوت إيرتراوي إلى أوبا سدتنيا كم زي رقبة تمثلو أنت طرف سهرة أنت طرف عسى أنت سدتنيا قبلك يو إلى الله تقرأ واي حاوقة سلزغنة يتم عسكر سدتنيا زوها بك تفسير كتغارو مسترفة مقنن إغلن زيتن هبقى فؤوم وإلو كم زها بك يتورى كالنا نبلع كالنا نسي كالنا قبل يوت يالكالو تقرأي حاوقة سلزخنا كوش ما أسر سدتني تات تقرأي جميرو أسرتاتني أوراجا بهيرات حيمنات ودبات جاحجحو مويلو أبو أدي سابباً دبر زيتين حواسان أخيباتات المودب نحاد حدكا كمزيت أماماً فحت تنقرح نقاطوكا أبرت أسريحو تقرأي حاوقة سلزخنا نحسرت أنا نعرف أسرت أمتات حاجركا بود بحبرات حجرات كانت جدا بسون كل ما تبيت كتباوسن أمراون حسيات كم زور ذا كبير نزب مقبار دما بتنبلا مساوي استقابات معها كم زبط ساتا كريئة كفتيني تقرأ هواي حاوقة سلزقنا أبكر من هزبي تبيا سمكان كبرخان نخبل التلفزيون براديون بجازيت أن متأنا سفح بروباغاندا قبل عليها أكايدو تقرأ واي حاوقة سلزقنا ما علي عزيز بلوني حسوات أسمات سئلتاتن انتا تتكتنا ارتراو تمثلو فيسبوك تويتر تويتر باتوكن نحد حدكا بخبابي بحيمانوت بوليتيكا وآرعية كم تناقور كجبركا يفتنا الله تقرأ واي حاوقة سلزقنا نزي أمونج ارتران تبيان تفتي رزولة ناي سلام هواهو نخزارك استفلا لينا يوتيوب شانلات كفيتو ليتن معتنا برتو يسرح الله ورق هكذا هزم سهز بزبل دعلان كابير ترى ايروب تعبي زبل تابيلا حزو تلاقي تلقى تقرأ واي حاوقة سلزقنا ازو كل بقالات زي قلت كفرقتات قبل اليقاء اوريدو خابتا كونوية زي حفران بطا قرات كاوديوس عبدو قول كايسا فرستبها يقرأت اخي حتت تاوت بيت هرسيان تغزبيزو ارتراويان حواتنا نعو ناكلل تقرأي ستين اسنسنا اقرخم حاتينا كم كبالوكم من قبل يحج تشالكالو تقرأ واي حاوقة سلزقنا استفلا لي بقامين دو يتبعوين غازيت أنهات وغنزب هيو نخبرخان تاريخ كان زدوون زراباتات كم زاربو مقبار ناعقا أبزيكوون سم إتاتيو كنوخلي دما نخصبه كالنا حالي تخايناتم حالي تخاتم مسيل بروباقان تاقصر حالكايو إلالو تقرأ واي حاوقة سلزقنا نسئلتات حربانيات التقادل تخا نقيا تاريخ تقادل أمن كم ناتو مسيلو نغدكم اللهم نغدكم اللهم نقل نجاك للمن سرقا كايو إلا الله ورد أنت أركا لو تتبعوين نفكر جيرو يتكم اللهم الله تقرأ واي حاوقة سلزقنا بسالة كنات إجادة حقرك قبل ما أجوهو كنت تتحز بيرو كابتا مدهريو سنن سلام بزياو مخفات دوبون نابي أترأتيو أسمرا فوق زي بالله ترجع زي بالله منادقاكو حبل زي تلوخي شفرا بيت زي بالله شات بيت زي بالله
كم قدم يا زلا قبل ابا حغوتك قمي ابا حغوتاتو فوقم جان كم زي فلوتو رسيعو تلاقي سلطا شعبياني تكا وري بمبال 8 مليون امهران اورمون قالوت 83 بهره بهره سباتن اخيتو كم زي ورركا كم زي قتلك حجي حجي تمقلين عي اجليلتا كني غير كان صلعتها امهران اورمون تراقب الله تايلو يلا بيصلكالو تغراوي حوخا سلازكونا اول حسانه كلتاش بسمنا سلام يلكاكب زهانه سكاي دلدل دفعت ناي جنبار بوري 71 كيلومتر كاودب عسد مدليكا صليخه نقلات ولغل 37 كيلومتر كاودب عسد مسقيركا اون عسد تخفل سراوي اختيتو بالبي زي بل كبد اصوار تسوني ناي عسد معات ليتن قطرن كينات مغبار دجين كا زيت رفوم قيحتن صلمتن كم تخفل غيرك تغراوي حوقا سلازكونا اول حسانه كلتاش بوياناي تقد علمو ابيلو ابسنين امريكا زنبورو تغارو عبد سالستي عبد سراف كنسمع اكمينا حسب نحزا قريب ماينا زبل بروباغاندا ميرلكا كبك حجد ما تحلق ودبات كان بحر كان كوينو ياي اما حرو اورومن ودبات كان زلي البحر خا يوم زهرفو انا لاونات اعتراض خبر بمنبال اذا حسب امرو كان زيبلتا حساس قصيرو كخسبتا يسعر الله تغراوي حوقا سلازخونا انت زي بدلك تغراوي حوقا سلازخونا انت زي جبرك انس من باب المصحف دخيمم ناب سمعتي بالفور تسلم